ۋاي ئايرىلغان ئېيىق يەيدۇ بىلىنگەن، ئاللا بىلىنگەن. ئاۋۇ بىرگە يەمدۇر جان. جېنى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يۈرەي ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزدا قىرغىزىستاننىڭ بىشكەك شەھىرىدە ياشاپ تۇرۇۋاتقان ئابلىمىت بەكرى ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئېتىم ئابلىمىت بەكرى. مەن تۇغۇلغان يېرىم قازاقىستان، تالدىقورغان ئوبلاست، پانفىلوف رايونى، يەنى يەركەنت دەپ قويىدۇ. 1928-يىلى مەن شۇ يەردە تۇغۇلغان. ئەمدى مېنىڭ دادامنىڭ، ئانامنىڭ كېلىپ چىقىشى بۇلار ھەممىسى شۇ غۇلجىدىن ئۆتكەن بۇلار. دادامنىڭ ئاتىسى قەشقەرنىڭكى، قەشقەردىن چىققان. ئاپام غۇلجىلىق. 1918-يىللىرى ئاپامنى شۇ تۇرمۇش قۇرۇپ، ئاپامنى ئېلىپ بۇ يەركەنتكە يېنىپ چىقىدىكەن دادام. يەركەنتكە چىقىپ، يەركەنتتە مەن 1928-يىلى تۇغۇلدىمەن. تۇغۇلدۇم. شۇنىڭدىن كېيىن 1932-يىلى دادام يەنە قايتا ياققا ئۆتۈپ كېتىدىغانغا تەييارلىق قىلىپ، كېچىدە شۇ ئاتنىڭ پۇتلىرىغا نېمىلەرنى باغلاپ، كىگىزلەرنى، گرانىتسىدىن ئۆتكۈچە تاشلىقتا ئاۋاز چىقمىسۇن، سولداتلار تۇتۇۋالىدۇ دەپ، شۇنداق ئوغرىلىقچە باغنىڭ ئىچىدە تاملارنى ئۆرۈپ، كېچە تەييارلىق قىلىپ، كېچىدە چىقىپ، قورغاسنىڭ سۈيىدىن ئۆتۈپ، خىتاي تەرەپكە گرانىتسىدىن ئۆتىدىكەن. شۇ ئۆتۈپ، غۇلجىغا كېلىدىكەن بۇلار. شۇ غۇلجىغا كېلىپ، دادام ئۆز كەسپى بىلەن يۈرىدۇ. مەن شۇ ئائىلىدە ئەمدى كىچىكىمدىن مەكتەپكە بارغۇچە دادام شۇ ئۆيدە، سېميادا بولدۇم. 8 يېشىمدا مەكتەپكە، ئىپتىدائىي مەكتەپ، ئەمدى يېڭى مەكتەپكە كىرىپ، مەكتەپتە ئوقۇدۇم. مەكتەپ ئوقۇپ، 6 يىل، بىر يىل ئاغرىپ ئوقۇيالماي قالدىم. شۇنىڭ بىلەن 6-كىلاسنى پۈتتۈرگەن ۋاقىتلىرىمدا غۇلجىدا مىللىي ئىنقىلاب ئۆزى قوزغىلىپ قالدى. قوزغىلىپ قالغان چاغدا مەكتەپلەر، پۈتۈن شكولىلار يېپىلىپ كەتتى. ھەم بىز كىچىك، غۇلجىدا سوقۇش بولۇپ، شۇ مەن كىچىكىمدىلا شۇ پارتىزانلار غۇلجىغا كېلىپ، رېنوۋاتورلار، ئۇنىڭ ئادەملىرى قوزغىلىپ كەتكەن، پۈتۈن غۇلجىنىڭ خەلقى ھەممىسى قوزغىلىپ كەتتى، چوڭ-كىچىكى. شۇ چوڭلارنىڭ قاتارىدا داداملارغا قارىماستىن، ۋاقىتسى بولماستىن، ئاشۇ غۇلاي دەپ ھېلىقى، ئاشۇ خەقنىڭ ئەسكەرلەرنىڭ كەينىدە لەڭشاڭ، ھارامباغ، تاملارنى ئۆتۈپ، خىتاي بىلەن بۇلار سوقۇشىدۇ، ئوق ئاتىدۇ، بىز ئۇراي دەپ بېرىمىز. ئۇنىڭغا يەرگە چۈشۈپ كەتكەن پاترونلارنى تېرىپ، جەيلەرنى تېرىپ، نېمە بولۇپ يۈردۇق. شۇنىڭ بىلەن 46-يىلى شىنجاڭ غۇلجىدا بۇ ئارمىيە رەسمىي قۇرۇلۇپ، ئىككىنچى ئازادلىق، غۇلجا ئىككىنچى ئازادلىق ئاتلىق پولكى، نېمە، پېخوت پولكى قۇرۇلدى. شۇ پېخوت پولكى بۇ بىر خىتايلارنى سوقۇشۇپ، جىڭغا، ھارامباغ ئېلىنىپ بولغاندىن كېيىن، بۇ پولك قۇرۇلدى. پولكتا شۇ ۋاقىتتا مەن 1946-يىلى ناچال مارت بولۇشى كېرەك شۇ ۋاقىتتا. ئارمىيەگە كېلىپ، شۇ ئارمىيەگە مەن ئۆزۈم پىدائىي بولۇپ، ھەۋەس بىلەن مەھەللىدىكى بالىلارنى ئېلىپ ماڭغان ۋاقىتتا مەن بارىمەن دەپ، ئاكامنىڭ ئورنىدا بارىمەن. سەن ئاكاڭ بارسۇن دېسە، ياق، مەن ئۆزۈم بارىمەن دەپ، مېنى ئېلىپ شۇ ھارامباغقا ئەكىرىپ كەتتى. ھارامباغقا كىرگەندىن كېيىن كومىسسىيە كۆرۈپ، سەن كىچىككەنسەن دېسە، ياق، مەن بارىمەن دېدىم. بۇ ئاخىرى گېپىڭ چوڭ گەپ بۇ سېنىڭكى. ھە، بار بوپتۇ دەپ ئۇلار قېتىۋالدى. بىر ئىككى كۈندىن كېيىن بىزگە كىيىم-كېچەك بەردى. شۇ ۋاقىتلاردا ئېلىخان تۆرەم شۇ بازارغا، كوچىغا چىقىپ، ئەمدى ۋەز ئېيتىپ، خەلققە ئەمدى تەشۋىقات نېمە قىلىدۇ. بۇ ئادەم سۆزلىگەن ۋاقتىدا خەلق ناھايىتى ئېزىلىپ، زادى يانچۇقتا پۇلى بارمۇ؟ مېلى بارمۇ، جېنى بارمۇ، ئايىماي بېرىۋاتقان ۋاقتى. شۇ ۋاقىتتا بىر ئۈچ خادى ھارۋىغا پوڭ ياققا بېسىپ، چاپانلار. شۇ ۋاقىت بىزگە كىچىك چاپان يوق. ئېلىپ ماڭغاندا. بىز ئەتىياز سوغۇق، گىمناستۇرۇك بىزدە. شۇ چاپانلار، بىرسىنىڭكى كۆك، بىرسىنىڭ قارا، بىرسىنىڭ ئۇزۇن، بىرسىنىڭ قىسقا. ھېلىقى شۇ ۋاقىتتىكى چەكمەن دەپ قويىدۇ، قولدا توقۇلغان ماتېرىيالدا قىلغان چاپانلار خەلقنىڭ ئۈستىدە. ھەممىسى سۆزلىگەن ۋاقىتتا شۇ يېشىپ چاپاننى باغرىغا تاشلاپ، ياردەم دەپ بەرگەن. شۇ چاپانلارنى بىردىن بەردى. بۇ چاپان، بۇ چاپاننى مەن كىيدىم، بۇ چاپان كىيىپ يېڭى ئۇزۇن، ئۇ ياققا ئۇچۇپ. بۇ چاپاننى ئەمدى قانداق قىلىش كېرەك؟ مەن ھەم يوتقان، ھەم چاپان، ھەم بۇ بىزگە ئەمدى نېمە، يېپىنچىقىمىز شۇ، باشقا نەرسە يوق. بۇنى يۆگىدۇق. بىزنى ئەنكەزگە ئەكىرىپ، شۇ بىزنى ئېلىپ، بۇ ماناسقا، پراملا بىزنى ماناسقا ئېلىپ كەلدى، ئېلىپ ئاپاردى. ماشىنا بىلەن. شۇ ۋاقتىدا شۇ چۈشكەن ماشىنىمىز، بىزنىڭ غۇلجىدا ماشىنىلار يوقتى. سوۋېتنىڭ ماشىنىسى، ئورۇسلارنىڭ ماشىنىسى. شوپۇردا ھەر بىرسىدە ئاپتومات، بۇلار ئىككى شوپۇر ئولتۇرىدۇ. بىزنى ماشىنىغا 25، 25نى، 25نى ئادەمدىن سالدى. بىزنى بېرىپ، پرام ماناستىرغا ئاپىرىپ، بىزنى ئاپىرىپ، ماناستىرغا چۈشتۇق. ئۇندىن كېيىن بىزنى بۆلۈپ، ئوكوپقا بىر يەرگە كەلدۇق. ئوكوپقا بارغان بىرسى بىر تۆشۈككە ئەكەتتى، بىزنى بىر ياققا ئەكەتتى، بىزنى بىر ياققا ئەكەتتى. مەن بارغان ئاغىنىلىرىمدىن ئايرىلىپ، ئىككى بالا بىلەن بىرلىكتە بىر باردۇق. شۇ ۋاقىتتا بىز بارغان يېرىمىز شۇ ئىككىنچى پولك. غۇلجا ئازادلىق نىشانلىق ئىككىنچى پىيادە پېخوت پولكى ئىكەن. شۇ پولكتا ئىككىنچى باتاليون، بەشىنچى روت، بىرىنچى ئىزۋوت بۆلۈنۈپ باردىم. كاك راز شۇ ۋاقتىدا ماناس دەريانىڭكى تۈۋىدە بىزنىڭ ئوبورىمىز ئەشەدە ئىكەن، بىزنىڭكى ئۇچاستكىمىز. ئەشەگە بۆلۈنۈپ، بىرىنچى ئىزۋوتقا ئەشەگە كىرىپ، خىزمەت قىلدۇق. ئۇ بارساق، بارغان ۋاقتىمىزدا شۇ يەردە جەڭگە قاتناشقان، ئاشۇ يەردە قىلغان بالىلار ھەممىسى بار. شۇنچە تۇرپانلىق بالىلار نۇرغۇن ئىكەن. ئۇ تۇرپانلىق بالىلار كۆپىنچە گومىنداڭدىن پىلانغا چۈشكەن ئادەملەر بار ئىكەن، ئىككى ئۈچ. ئۇندىن كېيىن ئورۇسلار بار ئىكەن. بىر ئىككى ئۈچ ئورۇسلار. كوماندىرىمىز، كوماندىر ئىزۋوت ئورۇس ئىكەن. كوماندىر روتىمىزمۇ ئورۇس ئىكەن. بىز بارغان چاغدا بىرىنچى لىنىيە، ئىككىنچى لىنىيە، ئىككىنچى لىنىيەدە كەتكەندىكى بىر ساينى ئوبورون قىلىپ قازغان. شۇنىڭ ئىچىدە يەرنىڭ تېگىنى ئويۇپ، زېمليانكا قىلغان، تۆپىسى تۈپتۈز نېمە بىلەن يېپىپ كەتكەن، تۆپىسى توپا بىلەن يېپىپ، مىس قىلىۋاتقان ئەمەس، ھەر ۋاقىت تۆپىدە. ئاستىدا ئەمدى بىر سۇپا قىلىپلا، قومۇشنى سېلىپلا، بېشىمىزدا تاش بىردىن. باشلار يوق، يەتتە بىر تاش تەككە دېگەن نەرسە يوق. ئاشۇ قومۇشنىڭ ئۈستىدە يېتىمىز. ئەمدى بىزنىڭ قىلغان خىزمىتىمىز يەردە نېمە؟ چىقىمىز، بىز پوستىمىز بىر لىنىيە، بىرىنچى لىنىيەگە بارىمىز. بىز سېكرېتنىڭ پوستا، پوستىمىز بار، يەرگە بارىمىز، دەريانىڭ بويىغا. ئەشەدە 2 سائەت پوست تۇرىمىز. 2 سائەتتە پىسمىنى ئىزدەپ قىلىمىز. پوستتىن چۈشۈپ، ئاشۇ پوستنىڭ يېنىدىلا، ئوكوپقا، پوست تۇرغان يەردە ئەشەدە ياتىمىز. مۇشۇ تاشنى قويۇپلا. ئەمدى بۇ تاش بىزگە بىر كۆرپىدەك، ئەمدى ئۇيقۇدا ئۆتمەيدۇ، شۇنداق ئەمدى ئۆلۈپ كەتتۇق ئەمدى. يۇمشاق. 2 سائەتتىن كېيىن پوستنىڭ ۋاقتى پۈتكەندىن كېيىن دېژۇرنىمىز بار، كېلىدۇ، بىزنى ئوقۇتىدۇ، ئورنىغا ئۇنى قويىدۇ، ئۇ كېلىپ ئەشەدە ياتىدۇ. يېرىدىن ئورنىدىن قوپقان ئادەم بولغاندىن كېيىن، پوست بولغاندىن كېيىن ئۇيقۇ دېگەن بېسىپ كېتىپ قالغان. ئالدىمىزدا خىتاي. ھەم دۈرۈككە كېلىپ، بىزنى ئۆلتۈرىدۇ دەپ، ئۇنى ئادەم قورقىدۇ، قورقسىمۇ ئۇيقۇ بېسىپ تۇرۇۋاتقان. دېمەك، بىزنىڭ خىزمىتىمىز شۇ بولدى. ئۇندىن كېيىن پوستنى باشقا بىر ئىزدەۋاتقان چاغدا بىز بوشىماي، بىزگە ئوكوپقا كېلىدۇ. ئوكوپ كولايمىز. مەيلى چوڭ كىچىك بولسۇن. يەنە 5 چامدان مېنى چامداپ بېرىدۇ. كوماندىر ئەدلىنە. تاڭ ئاتقىچە شۇ 5 مېتىر يەرنى كولاپ، توپىسىنى چىقىرىپ، ئادەم ماڭغۇدەك قىلىپ، ئىككى ئادەم ماڭغۇدەك قىلىپ، ئاشۇنى ئوكوپ كولايمىز. بىزگە بېرىدىغان نان 800 گرام نان بېرىدۇ. بولكا، 800 گرام. بۇ 800 گرام نان بىزگە يەتمەيدۇ. قورساق ئاچ. ئەمدى چىقىپ، ئۇندا چىداپ تۇرۇپ يەيمىز. بىز 2 كۈن نەرەتكە چىقىمىز، 2 كۈن نەرەتتىن كېيىن زېمليانكىگە بىر سوتكا، بىر كېچە ئۇخلايمىز. پۈتۈن شۇ ئىزۋوت. ياتقان ۋاقتىمىزدا بىر تال تۇمىنى مۇشۇ يەردە يېيىشكە رۇخسەت، گىمناستىكنىڭكى. قالغان يەرنى يېيىش ئەمەس. زېدەي پاترون بېلىمىز باغلاقلار بويىچە، گرانات چاتىرىمىز تىققان بويىچە ئېسىلىق، مىلتىق مۇشۇ چاتىرىمىز قىلىپ، شۇ تاشقا ئىسپانكا كىيگەن، بېشىمىزدا ئىسپانكا بار. ئىسپانكىمىزنى قويىمىز، ئاندىن قويۇپ ئۇخلايمىز، ياتىمىز. ئەمدى يەرنى تېگى بولغان ئۈچۈن ئۇ يەردە. ئەمدى چاشقانلارنىڭ پەيدا بولۇپ كەتكىنىگە ھەيران قالدى. ھەر قانداق چاشقان، مۇشۇنداق، مۇشۇنداق يوغان چاشقانلار. ئاشۇ خالتىمىز بار، ناننى دەپ يەپ، ئىككىنى قىلىپ تىقىپ قويساق، ئاشۇ خالتىنى كېسىپ ئۇخلاپ قالغان ۋاقتىمىزدا تىش نەچچىدىن ياپىلىدۇ، نان يوق. ياپىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ نان ئۆزىمىز ئۇخلاپ چۆچۈپ، چۆچۈپ، قورالماي تۇرسۇن، ناننى يەنە ئېلىپ، يەنە چادىرىمىزغا تىقىپ تۇرۇپ، يەنە ئۇخلايمىز. ئىككى كۈندە بىر كۈن دەم ئېلىش بولىدۇ. ئەمدى بىزنىڭكى ئەتىگەن قوپۇپ، ئۈست-كۆزنى يۇيۇش كېرەك، سۇ يوق، ئاقىدىغان سۇ. تۆپىگە چىقىپ ماڭغىلى بولمايدۇ. ئەمدى كېچىدە ماڭىمىز، تۆپىگە چىقىمىز. كۈندۈزى تۆپىگە چىقسا، خىتاي يېقىدا، تۇتۇنىڭ يېقىدىلا. 150-200 مېتىر كېلىدۇ. كۈچتى خىتاي ئاتىدۇ. ئەمدى بىز سەھەردە كېچە بىز ئوكوپ بىلەن بېرىپ، كۆكنىمىز بار. شۇ كۆكنىدىن ئىككى چېلەك سۈتنى كۆتۈرۈپ ئەپكەپ شۇنى دىنىۋەنلىك قىلىپ، ھەر كۈنى بىر دىنىۋەنلىك بولىدۇ. ئاشۇنى سۈپۈرۈپ، سۇ توشۇپ، ئاندىن كېيىن چۈشتە، ئەتىگەندە چاي ئەكېلىپ، چاي ئەكېلىمىز، قايناق سۇ. چۈشتە بېرىپ تامىقىمىزنى ئەكېلىمىز، ئەكېلىپ بېرىدۇ. شۇنداق بىر نېمە قىلىمىز. ئالايىتەن سۇ ئۈچۈن مۇشۇ 2 كىلومېتىر يەرگە بېرىپ، ئەپكەش بىلەن ئىككى چېلەك سۇ كۆتۈرۈپ كېلىمىز. ئاشۇنداق ھەممىسى كاتلېتلار بار. قوشۇلۇپ بۆلۈپ قويۇپ بېرىمىز. ئۇنى ئۈست-كۆزىمىزنى يۇيىمىز. ئۇنى يەنە دىنىۋەننى يەنە بېرىپ چاي ئەكېلىدۇ. قارا چاينى قاپقارا قىلىپ سالغان چاينى كۆكنىدىن پىشۇرۇپ قاينىتىپ بېرىدۇ. كۆتۈرۈپ ئەكېلىمىز، بولكىدا نان بىلەن چاي ئىچىمىز. ئەلۋەتتە يەيدىغان نېمىمىز نېمە؟ گۆشنى، سۇنۇققا گۆشنى سالىدۇ، باشلاپ. دېمەك، ھەر ئادەمگە 200 گرام گۆش положено دەپ قويىدۇ. دېگەن بىلەن پاشلاپ، پاشلاپ سېلىۋەتكەندىن كېيىن، ئۇ چۆمۈچ بىلەن ئۈزۈپ بېرىدۇ، ئۇ نېمىنى قاينىتىپ، گۆشنى قاينىتىپ. ياكى بۇ شويلا ئەمەس. ياكى بۇ نېمە، شو گۆش ئەمەس. قويۇق بولدى بۇنى، شالاجۇر دەپ قويىمىز بۇنى ئېتىنى، شالاجۇر. ئاشۇنى ئىككى چېلەك كۆتۈرۈپ كېلىمىز. دىنىۋەنلىك بولغان ئادەم ھەممىمىز گۆشنى كۆرۈپ قاراپ تۇرىدۇ. ئاشۇنى بۆلۈپ بېرىدۇ. مۇنداق ئىككى پارچە گۆش چىقىپ قالىدۇ، يا بولمىسا بىر پارچە گۆش چىقىپ قالىدۇ. ئاشۇنىڭ بىلەن ئەبىد. كەچقۇرۇنلۇققا چاي. مانا مۇشۇنىڭ بىلەن 8 ئاي، ئاشۇ ئوكوپنىڭ ئىچىدە 8 ئاي ياتتۇق. بىز ئوكوپقا بارغان ۋاقتىمىزدا، ئالدىمىزدىكى لىنىيەدە خىتاينىڭ بىز ئوكوپىمىز يوق بولدۇق. كىمى دەپ، خىتاينى ئۆتۈپ بىزگە بېسىپ كىرمىسۇن دەپ بىلەيمىز. خىتايلار قېچىپ، ئۇ ئۈرۈمچىگە كىرىپ بولغانىكەن. ئۇ يەردە ئادەم يوق. بىز بېرىپ، 10 نەچچە كۈندىن كېيىن، 15 كۈندىن كېيىن خىتاي بىردىن كېلىپ، پوتەيلىرىنى، يەر-بۇ ياساپ، كېيىن، كېيىن، كېيىن پوتەيلەر قۇرۇپ بولدى. پۇستوي. بىز شىخۇنى ئېلىپ، بىز كەلگەن، بېسىپ كەلگەن ۋاقىتتا خىتاي ئاللىقاچان ماناسنى تاشلاپ كەتكەن ئىكەن. بىز مانا شەھەرنىڭ ئىچىگە كىرگىنىمىز يوق، سىرتى دەريانىڭ بويىدا بىز خىتاينى كۈتۈپ ياتتۇق. 8 ئاي. ئۆزىمىز ھەيران قالدۇق. بۇ نېمە ئىش بۇ؟ شۇنداق جاپا تارتىپ، ئەشەدە چاشقانغا ئوخشاش ياتىمىز. خىتاي بولسا 10 كۈن، 15 كۈن، بىر ئاي، بىر ئايغىچە پوستوي. كېلىپ، بىر ئايدىن كېيىن، ئاندىن كېيىن ئابرۇن كولاپ، زوت سېلىپ، پوتەيلىرىنى ياساپ، 5 ئايغىچە پوتەيلىرىنى، زوتلىرىنى پۈتتۈرۈپ بولدى خىتاي. مانا بۇ يەردە بىر قىيىنچىلىق. ئىككىنچىدىن، يەرنى ئويۇش ئۈچۈن بىزدە تۆمۈر يوق، لوم يوق، بىر گۈجەك يوق. يەرنى كولاش ئۈچۈن. بۇ گۈجەكلەر ئىكەن، گۈجەكلەر گاچا سىنىپ كېتىدۇ. ئانى گۈجەك قىلىدىغان. ئاشۇ نېمىگە ئوت قويۇۋەتكەن ئىكەن، كۆرۈككە. كۆرۈك ئوت كېتىپ، كۆيۈپ، تۆمۈرلەر چۈشۈپ كېتىپتۇ يەرگە. ئۇزۇن، ئۇزۇن تۆمۈرلەر بار. ئاشۇ كېچىدە كېلىپ، ئاشۇ تۆمۈرنىڭ كېيىنىدە، ئۇ كۆرۈكنىڭ ئۇچىدا خىتاينىڭ زوت. پىلىموتلارنى قۇرۇپ ئولتۇرغان. ئەشەگە كېلىپ، ئاشۇنداق ئولتۇرغان بېتونلىرى بار. شۇ بېتوننىڭ ئىچىگە چاپلىنىپ تۇرۇپ، سۇ مۇشۇنداق بەلگە كېلىدۇ. پۈتۈن بىلەن بۇ ياققا تۆمۈرنى تېپىپ، ئاشۇ تۆمۈرنى ئېلىپ، يىغىپ ئەكېلىمىز، ئوغرىلاپ. ئېلىپ ئاپىرىپ، مانا كىرسە، قوچاسى ئاپىرىپ بېرىمىز، ئۇ يەردە تۆمۈرچىلىرىمىز بار. ئۇلار ئاپىرىپ بىزگە لوم ياساپ بېرىدۇ. كىچىك كىچىك لوم مانا ياپا. مانا ئاشۇنداق قىيىنچىلىقلار بىلەن شۇ ئوكوپلارنى كولاپ، نېمە بولدى. شۇ ۋاقىتلاردا ئەمدى بىزنىڭكى سىستېمىدا، پولكلارنىڭ ئىچىدىكى ئادەملەردە ئۇيغۇرلارمۇ بار بۇ يەردە، ئۇنىڭكى ئورۇس بار. بىر زاۋۇتتا 50 ئادەم بولساق، بىر تۆت-بەش ئورۇس. كوماندىرىمىز ئورۇس، كوماندىر روتىمىز ئورۇس. پولكتىمۇ كوماندىر ئورۇس، پولىترۇك، ھەممىسى نەرسىلەر بۇلار ئورۇسلارنىڭ نۇرغۇن. 46-يىلى شۇ ئاۋغۇست ئايىنىڭكى ئاخىرى، سېنتەبىرنىڭ كىرىشىگە يېقىن، شۇنى بۇلار بىز بازارلار تۆپۈر-تۆپۈر بولۇپ قالدى. پۇل نېمىنى كۆپ ئىچى. شۇندىن كېيىن بۇلار كېلىپ، ئورۇسلار كېلىپ، بىزلەر قۇچاقلىشىپ كۆرۈشۈپ، خوش ئەمسە بىز قايتىمىز، سىلەرگە يېڭى ئادەم كېلىپ، پۇل كېلىپ، يېقىندا بىردىن نېمىمىز باردى، قورال. ئىككىنچىدىن، ئىككى رۇچنوي پۇلېميوتىمىز باردى. 12 ئاپتوماتلار باردى. بۇلارنى ھەممىنى يىغىپلا بۇلار ئادەملەرنى ئېلىپ كەتتى. بىر ئىزۋودتا 16، 17 ئادەم قېلىپ قالدۇق. قېلىپ قالغاندا 3 كۈن، 4 كۈن ئۆتكەندىن كېيىن بىز ئەمدى بۇ ئادەم ئاز، قانداق بۇ، نېمە ئىش بولۇپ كەتتى بۇلار، بىز قايتتى بۇلار. ئورۇسلار بۇنى كېزە كونا ھېلىقى تۇرپانلىقلارنى ئېلىپ كەتتى، ئۇيغۇرلارلىقلار. 50 يېقىن ئادەم بولۇپ قالدى بىر ئىزۋودتا. بۇرۇن 16مىز قالغان. شۇڭا بۇلار بىلەن بىرلىكتە بىر 10، 15، 20 كۈنگىچە شۇ ئوبوروندا ياتتۇق. ئەمدى بىر تېنىرى بولۇپ قالدى، ۋاي دېدى، شۇنىڭدا چىقىپلا كىيىملىرىمىز قالدى، سترويكا تۇردۇق. Давай назад، كەينىمىزگە قايتىپ قالدۇق. بۇ نېمە ئىش بولۇپ كەتتى؟ شۇنچىلا ئوكوپقا قېزىپ، ھەممىنى تەييار قىلىپ، بۇ كەينىمىزگە ياندۇردى بىزنى بۇلار. قەيەرگە بارغىنىنى بىلمەيمىز. ئېيتمايدۇ، گەپ قىلمىدى. چىقىپ بىر 2-3 كىلومېتىر يول ماڭغاندىن كېيىن بىر قارىغاچلىق يەرگە كەلگەن چاغدا بىزنى توختىتىپ، قايتا ئوكوپ كولىدۇق. ئوكوپ كولاپ بىر سوتكا ياتتۇق. سوتكا ياتقاندىن كېيىن، ئاندىن كېيىن چىقتى، بىز قايتىدىغان بولغاندا گەپنى ئەنكەت بۇلار دېدى. ئوبوروندا دېگەن يوق بۇلار. بىز قايتىمىز، ئەمدى بىزگە ھازىر، بىزنىڭلار بىلىسىلەر، بىزدە ماشىنا يېتىشمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز شىخوغا بارغۇچە بىز پىيادە، پېخوت ماڭىمىز. دېگەندىن كېيىن بىز ئايەردە 8، 7، 8 ئاي شۇ ئوكوپتا يېتىپ، 8 ئاي، ئەمدى خۇددى ئىتنىڭ كۈنىنى تارتقاندەك تارتقان ئادەم، ھېلىقى پىيادە ماڭىدىكەنمىز، جۈمباپ بولسۇن ماڭىمىز دەپ چۇقان سېلىپ بەردۇق. ماڭىمىز دەپ بۇرا بىلەن. شۇنى كېزە ئوزۇق-پوزۇقلارنى بېرىدۇ. كېچە، بىز كېچىدە ماڭىمىز. كۈندۈز بولغان چاغدا، كۈن ئىسسىغان چاغدا چىقىپ دەم ئالىمىز. 1-2 سائەت ئۇخلىغاندىن كېيىن يەنە سىگنال چېلىنىدۇ. يەنە سترويكا چۈشىمىز، يەنە سترويكا بىلەن يەنە ماڭىمىز. تاق شىخوغنى بېسىپ ئۆتتۇق. ئارال دېگەندەك شىخونى بېسىپ ئۆتتۇق. شىخوغا ئەكىرمىدى. شىخونىڭ سىرتىغا چىقىپ، تاللىق دېگەن بىر يەرگە ئەكىرىپ بىزنى چۈشۈردى. چۈشۈرگەن چاغدا، مانا شىخوغا چۈشىمىز، شىخودىن كېيىن بىزگە ماشىنا كېلىدۇ دېدى. ئەشەگەندە شۇنداق ماشىنا كېلىدۇ دەپ ئۈمىد بىلەن بارغان ئادەم، ماشىنا يوق، ئۈمىدىمىز ئىكەن. نېمە دېگەن گەپ، پۇت دېگەن تاپان ئىششىپ كەتتى، پۇتىمىزدا خەي. بىردەم ماڭغان كېچە تاش كىرىپ ئالىدۇ. پۇتىمىزدا مەيدە مەيدە گوجا. دات دېگەن گوجا بار. بالايمىز. شۇنىڭ بىلەن بىزنى بىر قۇملۇققا تاشلىدى، ئىككىنچى باتاليوننى، ئۈچىنچى باتاليون يوق. بىر ۋاقىتتىن كېيىن بۇلار دېدى، مانا بۈگۈن مەيدە 2 كۈن دەم ئالىمىز، 2 كۈن سىلەر تاماق-پاماق يەپ، مانا بۈگۈن بىرىنچى باتاليون كەتتى. جېڭگە تاشلايدۇ، جېڭدىن قايتىپ كېلىپ بىزگە كېلىدۇ. مانا بۈگۈن بىزگە كەلدى، مانا كېلىدۇ دېگەندىن كېيىن، مانا ئىچىدە، ئۆزىمىز ئىچىدە گۇدۇڭ گەپ بولۇپ، давай، بىز ئەتراپقا قاراپ باقىلى دەپ سۋياز ئەۋېتىپ بالىلار بىر-بىرىنى. رازۋېدكا ئۆتۈپ، بارسا، تام، تاغ، نېمىنىڭكى، دۆڭنىڭ ياقىدا بىرىنچى باتاليون تۇرغان. ئۇ بىرىنچى باتاليون قۇمنىڭ كەينىدىكەن. ئۈچىنچى باتاليون ئايادىكەن. ھە، پېرېۋوت، بۇلار بۇ ئاتلىق، بۇلار بۇ يەردە يۈرىدۇ. بۇ ماشىنا چۈشكىنى يوق، يالغان گەپ بۇ، دېگەن گەپنى چىقاردى. ئۇندىن كېيىن بۇلار كېلىپ، چوڭ تاش يولدا تۆت-بەش ماشىنىنى سېۋېتى چۈشتى-دە، مانا، ئاۋاش كەلگەن ماشىنا، بىزگە كەلگەن ماشىنا. مانا، بىرىنچى باتاليون كەتتى، مانا، ئىككىنچى باتاليون، بىز تاش يولغا چىقىمىز، ئاشۇ ماشىنا چۈشۈپ، بىز ماڭىمىز دەپ، بىزنى ئېلىپ ماڭدى. ماڭساق، ئۇ ماشىنا يوق. ئۇندىن كېيىنلا بۇلار بىزنىڭ سترويكىمىز ئېگىز پەس بولۇپ كەتتى. كوماندىرلار بۇنى ئۇكاز قىلالمايدىغان بولدى. ئۇ كېتىپ، كوماندىرلار بۇرۇنقى 10 ئادەمگە گۇرۇپپا باشلىقى بولغان ئادەملەرنى كوماندىر روت قىلىپ قويدى. ھە، ئۇلارمىز كەتتى. دېمەك، بىزگە كوماندىرلىق قىلىدىغان ئادەم يوق، كوماندىرلىققا قۇلاق سالمايدۇ. ئېگىز پەس بولۇپلا، ئاياقتىن تاڭ، تاڭ، تۇڭ، تاڭ، تۇڭ، تاڭ، تۇڭ ئوق ئېتىپ، مۇنداق ئىشلار بولۇپ كەتتى. چىققاندىن كېيىن، ماياقتىن پېرېۋوت بۇ ياقتىن چىقىپ كەلدى، ئاتلىق. پېرېۋوتلىرىنى تۆگىلىرىگە ئاتىپ، ئۇلار چىقىپ كەلدى. بۇلار كەتتى دەپ دېگەن. ئۇلارمۇ ئەشەدە تۇرۇپتۇ. مانا شۇ ئادەملەر ھاماق بولغان ئىكەن، پولك چۈشۈرۈپ كەتتى. شۇ ۋاقتىدا پولكنى قېيۇمبەگ پولكوۋنىك ئۆزىنىڭ بىر تۇغقىنىغا، مەزەمخان دېگەن كىشىگە، شۇ مەزەمخانغا تاپشۇرۇپ، سەن ئېلىپ ماڭ مۇشۇ پولكنى، سالامەت غۇلجىغا چۈش دەپ ئۆزى ماشىنىدا كەتكەن ئىكەن. شۇ مەزەمخان بوز ئاتنى مىنىپ، پولكنىڭكى بىر تۈپ ئوفىتسېرلىرى بىلەن، بايراق بىلەن بۇلارنى چىقىپ ماڭدى. ئەنە بۇلار قارىتىپ، بۇلار ئوق ئاتتى بالىلار. پوپوزا قىلىپ. تامام، ئۇلار ئاتىپ، يېقىپ كەتكەن بولدى. چۇلۇپ كەتتى. شۇنىڭ بىلەن چىقىپ، ماياقتىن بىرىنچى، ئىككىنچى باتاليون، ماياقتىن بىرىنچى باتاليون، ئۈچىنچى باتاليون، ئۇنىڭغا پىلە روتا كەلدى. بۇ ئادەملەر ئارىلىشىپلا بۇ ئەمدى جىڭغا كەلگەچ يالدۇرۇپ كەلدى. ھەي، قانداق قىلىمىز؟ ماشىنا يوق. ئامالنى يوق دېسە، يالغان گەپ قىلىپ قويدۇق. ئىشقىلىپ سالامەت بىز بۇ جىڭغا قاراپ مېڭىڭلار. جىڭغا كەلگۈچە ئەمدى قاقشاپ قانداقتۇر يېتىپ كەلدۇق جىڭغىمۇ. لېكىن جىڭنىڭ ئىچىگە ئەكىرمىدى، شەھەرنىڭ ئىچىگە. شەھەرنىڭ ئىچىگە ئەكىرىپ قويسا، بۇلاڭچىلىق قىلىمىز قورساققا. نان يېتىشمەيدۇ. بەرگەن سۇخار يولدا كەلسە، بىزگە پىتانا يەتمەيدۇ. ھە. ئەمدى چىقىپ شۇ ناۋايلارمۇ شۇ بولغان بولسا، بۇ جىڭنىڭ ئىچىگە خەلقنىڭكى نانلىرىنى بۇلاپ يېيىشىمىز مۇمكىن. شۇ جىڭدىن سىرتقى يول بىلەن جىڭغا ئەكىرمەستىن، شېخۇغىمۇ ئەكىرمەي، شېخۇنىڭ سىرتى بىلەن بىزنى قۇملۇق بىلەن شۇنى بىر باجاڭخۇغا ئەكەلدى. بىنجىڭخۇ دېگەنگە. ئۇ بىر قۇم، بىر قۇملۇق، يۇلغۇنلۇق بىر يەر، قومۇشلۇق. ئۇنىڭدىن كېيىن تاغنى كۆرسەتتى، ئەي، تاغ. تاغ بىر-بىرىگە تۇتاشىپ بولغان، مۇنداق تۇغان يەر بار. ئاچال دېگەن شۇ. ئاشۇ تاغقا نىشانە قىلىپ ماڭىسىلەر. ئەمما يالغۇز ماڭماڭلار. توپ، توپ، گۇرۇپپا، گۇرۇپپا مېڭىڭلار. 10، 15تىن مېڭىڭلار. ئاشۇ تاغقا قاراپ ماڭدۇق. ئەمدى چىقىپ بارىمىز. ئەمدى چۆل، باياۋان، ئەمدى سۇ يوق، ئۇسساقلىق. ئۇندىن كېيىن قەيەرگە يۈرەيمىز، قەيەردە بىر يا بار، ئېرىق بار، بارىمىز، سۇ يوق. ئەمدى ئىشتە يەرنى، ئىشتىنى سېلىپ، مىلتىققا يەرنى كولاپ، قومۇشنىڭ يىلتىزلىرىنى تاپتۇق. چوڭلار، بىزدىن چوڭلار ئادەملەر بار، ئۇيغۇرلار بىلىدىكەن-دە ئۇلار. قومۇشنىڭ يىلتىزى چاينىسا سۇ چىقىدىكەن ئەمەس. كۆپ قومۇش يىلتىزىنى 2 سائەت، 3 سائەت قومۇرۇپ يۈرۈپ، تەرلەپ يۈرۈپ، مۇزا يىلتىزلىرىنى ئېلىپ، بېلىمىزگە باغلىۋالىمىز، چايناپ، چايناپ تۇرساق، ئاغزىمىز كېسىپ، كۆڭلىمىزنى باسىدۇ. شۇ ئاچالغا قاراپ باردۇق. ئاچالغا بارساق، شۇ ئاچالغا ئەمدى كەچقۇرۇن يېتىپ باردۇق. بارغاندىن كېيىن قارىساق، بىر سۇ كۆرۈندى. كۆزىمىزگە ئوت كۆرۈندى-دە. شۇ سۇغا قاراپ بىر بارساق، سۇنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىغا ئاسمان پىلە قىلىپ، تاغلار تىزىلىپ كەتكەن نۇرغۇن ئېشەكلەر تۇرىدۇ. بارساق، ساقچىلار. ھە، ساقچىلارنىڭ كىيىمى باشقا نېمىدە، ئۇنىڭدىن كېيىن كاكارلىرىمۇ، فورمىسى. قارىساق، بۇلارنىڭ كىيىمى پۇتىدا ئۆتۈك، ئۈستىدە يېڭى گىمناستروك. چىققان قارا گۇينى قاراپ، بىز ئۇرۇش قىلىپ، ئوكوپ كولاپ، ۋەتەن قىلىپ، كىيگەن كىيىمىمىز ماۋۇ. ما گۇينىڭكى شەھەر ئىچىدە تۇرغان كىيىم مۇشۇ گۇينى. بۇ گۇينى. مانا، ئەمدى كۆزۈم كۆرگىنى. قاراپ ئولتۇرۇپ، مىلىتسىيە ۋاق، ۋاق ئۇرۇپ، بىچارىلەر قوراللىرىنى تاشلاپ، ئۇنىڭ ئاخىرىنى قىلىۋاتقانلارنى، نانلىرىنى ئەكەپ چۈشۈرۈپ تاشلاپ، بۇزۇپ، ئۇستىخانلارنى ئېلىپ، ئاشۇندە بىز يېدۇق، ئالدۇق. خالتىمىزغا سېلىپ ئالدۇق، ئاغىنى ئالدۇق. ئۇنى كېزە بەزىلىرى، بىز ئوخشاش سولداتلار بار ياقتا، شۇنىڭ ئەكېتىپ قالغان نان. ساداڭ كېتەيلى، ئازراق ئېلىڭلار، تۈگەپ كەتمىسۇن، دەپ، ئۆزىمىزنىڭ سولداتلىرى ئۆزىمىزگە نەسىھەت قىلىپ، چوڭلار كىچىكلەرگە، ئەقىللىق ئادەملەر ئالاقە چۈشەندۈرۈپ يۈرۈپ، كىچىككىنە ئىشلارنى باستۇرۇپ قويدۇق. مانا شۇندىن كېيىن بىز ئاچالغا يېتىپ بېرىشىمىزغا قاراڭغۇ چۈشتى. ئەشە تامنىڭ تۈۋىدە، يانىڭ تۈۋىدە ھەممىمىز گۈپ-گۈپ ياتتۇق. ھېلىقى چاپان بىزگە، ئايەتنى شۇنى ئەسقاتقان بىر چەكمەن چاپان. ئىلخان تۆرىنىڭ بۇ چاپىنى بىزگە بەرگەن. تېگىمىزگە سېلىمىز كۆپ بولىدۇ، ئۈستۈم يېرىمىنى ياپساق يوتقان بولىدۇ، تالاغا كىرسەك چاپان بولىدۇ بۇ چاپان. بۇ يەر بەك يىرتىلىپ كەتتى، يىرتىلىپ كەتسە تىكىۋالىمىز. ئەشە كېلىپ، ياتقان ۋاقتىدا بىر شامال چىقتى، بوران، تاغنىڭ ئىچىدىكى تاش، مۇينا، مۇيا تاشلار ئۇچىدىكەن. تاش، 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 تاش. بۇ بۇلۇڭ قىلىپ يېتىۋېلىۋىدىم، شارتلا قىلدى. بىر چاپان يېتىپ كەتتى، قاراڭغۇدا. قايسى بىر بىلمەيمەن. يوق، چاپان يوق. كېچىچە تامنىڭ تۈۋى، يانىنى تۈگەپ، ئولتۇرۇپ چىقتىم. ئەمدى سەھەر بولدى، سەھەر كۈنى ئىزدەپ يۈرۈپ، ئۇ چاپاننى تېپىپ ئالدىم. ماڭمىدىم، ماڭمىدىم دەپ، بۇلۇڭغا تاشلاپ قويۇپتۇ، ئۇ چاپاننى ئېلىۋالدىم ياخشى. ئۇ چاپاننى يەنە يۆگەپ ماڭىمەن. مۇشۇ كېرەك ئىدى. شۇنىڭ بىلەن بىزگە دېدىكى، توغرىسىغا دېگەن يايلاۋ بار دېدى. شۇ توغرىسىغا مۇنچە تۈپ قازغۇ تىكتۇق. مۇنچە بىي باغلاندى. قىمىز چىقىۋاتىدۇ. بىز ئەشەدە دەم ئېلىپ، 5-10 كۈن دەم ئالغۇزۇپ، سىلەرگە مۇنداق كىيىملەرنى كىيگۈزۈپ، بىز سىلەرنى ئەنگىز غۇلجىغا ئېلىپ ماڭىمىز. سىلەرنىڭ ئالدىڭلارغا شۇنداق ئادەملەر چىقىدۇ. پۈتۈن ئاياللار، پۈتۈن جامائەت، خەلق چىقىپ، سىلەرنى قارشى ئالىدۇ گۈللەر بىلەن، دەپ بىزنى ئىشلەپ ماڭدى. ئەمدى يەنە ئىشلەپ ئامال يوق. ئىشىگە بارساق، ئۇ يەردە، بۇ يەردە چارۋىچىلارنىڭكى بىر قازاقلارنىڭكى ئۆيلىرى تۇرىدۇ. چۈشتۇق، تۈز، بۇ يانتۇ يەركەن، تۈز كەتكەن. بىر پولك ئادەم ياشايدۇ، چۈشۈپ كەتتۇق. ئۇندىن كېيىن بۇ يەردە يامغۇر دېگەن نەرسە يېغىپ تۇرىدىغان يەركەن، شاپىلداپ بۇ يامغۇر ياغدى. كىرىدىغان يەرنىڭ تەيىنى يوق. بۇ بىر ساي باركەن، شۇ چۈشىدىكەن. يەرگە چۈشكەندىن كېيىن بۇ شۇ يەردىن مۇشۇ ئادەم بويى چىمداق، چىمداق تۆپە تۇرىدۇ. چىمنىڭ تېگى تۆپىدە بىر 20-30 سانتىمېتىردەكلا چىم كۆك توپا، قالغان شېغىل. شېغىلنى شارت-شارت يەكۋاپ يۈرۈپ قالغان ئادەم بىز، ئاي كولاپ تۇرۇپ، بۇنى ئىشىك ئاشايگە دالدى قىلىپ، شاقىراپ بۇ تۆپىدىن سۇ كىرىپ، ئاقىپ چۈشۈپ كەتكەن بولدى. ئەشەگە كىرىۋالىمىز. كىرىپ شۇنداق يېتىشىپ تۇرسا، نەچچىسىنى ئاۋۇ چىم لۆپپىدە قىلىپ، نەچچىسىنى بېسىپ ئالدى. ئۆلمىدى، لېكىن ئۇ يەردە ئەمدى بىر ھەنە بولغانلار بولدى. ئەنە تارتىپ سۇغۇرۇپ چىقىرىۋالدۇق. ھە. دېمەك، شۇنداق جاپادا يەتتە كۈن، ئالتە كۈن، يەتتە كۈن تۇرغاندىن كېيىن يوق. كىيىمىمۇ يوق، يەنە بىرىمۇ يوق. قانداق قىلىمىز، بىز كەمبەغەل، ھېچنېمە يوق بىزدە. كوماندىرلار دەپ تۇرىدۇ. ئۇ كوماندىرلار، بۇرۇنقى كوماندىرلار يوق، ئۇ كوماندىرلار بىزگە ئۇكاز قىلىپ، بۇنى قىل، ئانى قىل دېسە، ھەربىي دېگەن شوسترا، ئىككىنچى بولىدۇ ئارمىيەسى. شۇنداق باياۋاي ئارمىيە بولغان. ئاشۇ كوماندىر ئادەملەرنى كوماندىر روت قىلىپ قويدى، ئادەملەرنى، ئوفىتسېرلارنى يېتىشمەسلىكى ئۈچۈن. ئۇنىڭ ئىشىنەمدۇ بىر-بىرىگە، ئاخىرى بولماستىن ئاز قالدۇق، مانا قارىغاچ مازار ئاز قالدۇق. شۇنىڭ يەنە پىيادە توغرىسىدىن يەنە قارا غۇلجىغا قاراپ ماڭدۇق. شۇنىڭ قارىغاچ مازارغا كەلگەندە چاغدا ئالدىمىزدا بۇ 15 خادىگارلار بىلەن، بىر تۆت-بەش ماشىنىلار بىلەن، بىر ئازراق قىزلار، خوتۇنلار چىققان بولدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ ئۆزىمىزنىڭ بىر تۇغقان قارىسام، بىز ئىسترويكىدىكى ئەكېتىپ بارىدۇ. تىزىم مۇشۇنداق، مۇشۇ يىرتىلغان مېنىڭكى. تىزىم كۆرۈنۈپ تۇرىدۇ ئىشتاندا. ھە. پۇتىمىزدىكى گوجالارنى بۇ يەردە تۇرۇپ، پۇتىمىز خەيلەر يىرتىلىپ، تاپانلار تېشىلىپ، بىر خەي مىننەت قىلىنمايدۇ. يەردىن سېتىۋالغان بازىرى يوق. شۇنىڭ بىلەن دادام رەھمىتى ئاشاقتىن مۇنداق ساقالنى چىقىۋاتىدۇ. ئىسترويدىن چىقىپلا دادام مېنى، دادامنى قۇچاقلاپلا ئىككىمىز كۆرۈشتۇق. شۇ دىشىمىزغا زىران قىلدى. شۇ دادامنى قۇچاقلاپ چىقىپلا، شۇ پىراملا. غۇلجىغا بىزنى ئاپىرىپ، پولكلار چۈشىدىغان چۈشمەي، ئۆيگە پىراملا كەتتىم مەن. مىلتىق-مىلتىق بىلەنلا. شۇندى ئوق، گرانات، يەتتە دال گرانات، گرانات، مىلتىق ئاتىدىغان گرانات. بۇ يەردە يۈك بار بىزدە. يەنى، چاپىنىم يەنە بار. ئاندىن كېيىن ھارام بار، ئۆتۈپ بولغاندىن كېيىن ھارام شەھەرنى كىرىپ، دادامنى كۆرگەندىن كېيىن چاپاننى ئەكېلىپ، ئېلىققا تاشلىۋەتتىم ئۇنى. چاپان، ئەمدى جىددىي غىيابىيە كەتكەن چاپان. ھە، شۇنىڭ بىلەن دادام بىلەن ئۆيگە كەتىپ، ئۈچ كۈندىن كېيىن ھارامباغقا كەلدىم. ئۆزۈم ئۇچاسكامغا. كەلسەم، سولداتلارنىڭ يېرىمى يوق، يېرىمى بار. ھە، كوماندىر ئەمدى نە باردىڭ، نە تۇردۇڭ، نە كەتتىڭ دېگەن كىشىمۇ يوق مېنى. شۇنىڭ بىلەن ھارامباغقا كېلىپ، ئەمدى بىز دىسسىپلىنا ئادەم، قورال بىزگە بەردى، بۇ قورالنى ئۆيگە كەتكىلى بولمايدۇ. ئەكىدى بىر ئىككى ئۈچ كۈندىن كېيىن دېگەن، يەنە بۇلار جىمىقتى. شۇنىڭ ئارىلىقىدا بۇ دۇدۇ گەپ، بۇ پولكنىڭ ئىچىدە ئەسكەردە بۇ گەپ بولدى. قېنى ئېلىخان تۆرە قېنى، ئېلىخان تۆرە قېنى، ئېلىخان تۆرە قېنى. بىز ئېلىخان تۆرىنى گۈزەل چىقىپ، گۇرۇپپىنىڭ ئىچىدە بىز بۇ قورالنى، ئېلىخان تۆرە بىزگە قورالنى بەردى. بىز مۇشۇ قورال بىلەن چىقىپ، مەشە چىقىپ، بىزنىڭ نەچچە ئادەم ئۆلدى، نەچچە ئادەم ۋەيران بولدى، ۋەيرانە بولدى. شۇنچە قىيىن تارتىپ، بىز خىتاينى يېتىپ كەلدۇق. مانا بىزنىڭ قورالنى بىز ئۆزىمىز تاپىپ، بىز تاپشۇرىمىز. ئۆز قولىمىز بىلەن ئېلىخان تۆرىگە تاپشۇرىمىز. قېنى ئېلىخان تۆرىنى ئاچىقىڭلار بىزگە، دەپ تەلەپ قىلغان تۇردى. تەلەپ قىلغاندىن كېيىن ئېلىخان ھەرىكەت، ئېلىخان تۆرە نېمە قىلدى، ئۇ دېگەن دۇدۇ گەپ. ئاچ كېتىپتۇ، قېچىپ كېتىپتۇ، يەنە بىر قىپتۇ دېگەن دۇدۇ گەپ. بۇ يەردە بولغاندىكىن بۇ قانداق بولۇپ كەتتى بۇ ئىنقىلاب؟ بىز قەيەردە كىم بىلەن ئۇرۇشتۇق، قانداق يېنىپ كەلدۇق؟ تەييار قازغان ئوكوپقا، ئۇ يەرگە ئەگەر قازغان بولسا، بىر يىلدا ئانچە ئوكوپنى قازغىلى مۇمكىن ئەمەس. ئابرون شۇنداق قېزىلغان ئابرون. بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى لىنىيە. بارىدىغان يېرىمىز، كىرىدىغان تۆشۈكلىرىمىز چاچقاندەك قىلىۋەتكەن ئەمدى ئابرونلارنى. تاشلاپ يېنىپ كەلدۇق. بۇ قوپۇلۇپ، ئېلىخان تۆرە يوق، ئېلىخان يوق دەپ شۇنى سولداتلارنى ئانداق بېسىم كۈچى بىلەن ياكى قاتتىقراق تۇتماي، ئۆزى مەيلىگە قويۇپ بەرگەن، كەتكەنلەر كېتىپ، كەتمىگەنلەر قېلىپ، ئەمدى دىسسىپلىنگە ئەرمىيە بولغاندىكىن، بولغاندىكىن، ئامال يوق، قېلىپ قالغانلار قېلىپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئۆتتى، شۇنداق ئۆتتى. ئەمدى كېلىپ بۇ يەردە بىر ئىككى-ئۈچ ئاي تۇرغاندىن كېيىن، بۇ گەپ ئۇنى چىقتى، ئەمدى شۇ ھالدا بىزنىڭكى پولكىمىز كېيىن ھەممىمىز ئۇيغۇرلار بولۇپ كەتتى. كوماندىر باتاليون، كوماندىر پولك، كوماندىر روتا، взвод كوماندىرى بولسۇن، ئوتدېلېنىيە كوماندىرى، ئورۇسلار يوق، ھەممىسى كەتكەندىن كېيىن بۇ ھەممىسى ئۇيغۇرلارغا قالدى. بۇرۇنقىدەك دىسسىپلىنا يوق. ئاندىن كېيىن بۇرۇنقى قوراللارمۇ، قولىمىز قوراللارمۇ يوق. شۇ ۋاقتىدا بۇ بىزگە، ماڭا بىر تۇرپانلىق جەڭدە سوقۇشقان ۋاقتىدا، جەڭدە ئېلىخان تۆرەمنىڭكى مۇشۇ بىر تەشۋىق، ئېلىخان تۆرەمنىڭكى مۇشۇ كوچىغا چىقىپ ۋەزە ئوقۇسا، پۈتۈن خەلق ھۆركىرەپ يىغلاپ، زادى ئۆزىنى تۇتالمايدۇ ئەمدى. بالىسىنى بولسا ئەكە يېتىلەپ ئەكىپ تۇرۇۋاتقان بۇ خەلق. ئاتلىق ئارمىيە بالىلىرىنىڭكى مۇندا دۇئا قىلغان، تۆرەم دۇئا قىلغان. شۇنچىلىك ھالەتكە يەتكەن. ئىككىنچىدىن، بۇ جەڭدە خىتاي بېسىپ كېلىپ، نېمىگە، تەلكىدىن بېسىپ، شىنجاڭ غۇلجىغا كىرىدىغان ۋاقتىدا كىرەلمەي، قېلىپ قالغانلار ھەممىسى نېمە دەيدۇ، ئابرون قىلغان بولار جېڭنى. جېڭ، باجاڭخۇ، ۋېنجۇڭخۇ، مۇشۇ يەرلەرنى پۈتۈن خىتاي ناھايىتى مۇستەھكەم پوزىتسىيە بىلەن، نۇرغۇن ئارمىيەسى بىلەن قاتتىق ئورناتقان. بۇلار ئىچىگە پوتەي. ئۇنى بۇزۇپ، بىر تانكا بىلەن يا بولمىسا بىر زەمبىرەك بىلەن ئۇنى ئېتىپ يوقاتمىسا، ئۇ مىلتىق بىلەن، ئۇ گرانات بىلەن، ئۇ پوتەيلەرنى يوقىتىش مۇمكىن ئەمەس. شۇنداق ئوبورون تۇتقان خىتاينى. ئېلىخان تۆرەم چىقىپ، ئەتە مانا ناماز بولغان ۋاقىتتا شۇ ھېيت نامازى دېدى. ھېيت نامازى بولغاندا پۈتۈن ئارمىيەنى ھەممىسى. ئىماملىرىمىز بار بىزنىڭكى، ھەر بىر پولكتا ئىمام، باتاليوندا ئىمام، روتىدىمۇ ئىمام، ئىزۋودتىمۇ ئىمام. بىزنىڭ ئاشۇ بىر لىنىيەدە ياتقان ۋاقتىمىزدىمۇ ھەر بىر يەردە ئىماملار بولىدىغان. ئىماملار چىقىپ، ئەتىگەندە چىقىپ، ئەتىگەن نامىزىنى ئوقۇيمىز، بوش ۋاقتىمىزدا ناماز ئوقۇيمىز. بىرلىشىپ ئولتۇرۇپ. پولكنىڭ بار ئايرىم ئىمام، ئۇلارنىڭكى. فورمىدىكى ئۇلارنىڭ ياخشى كىيىنگەن پولكنىڭكى، باتاليوننىڭكى مۇشۇنداق دېگەن. ئېلىخان تۆرە چىقىپ، جەڭگە چىقىپ، ئىككىنچى پولك ئەنە شۇ ۋاقىتتا چىقىپ، ئاشۇ خىتايغا جەڭگە ھۇجۇم قىلىدىغان كۈنى سەھەر يېقىن پۈتۈن تەرەپنى ئېلىپ، نامازنى ئوقۇپ، شۇنى چىقىپ، شۇ ۋاقىتتا سۆزلىگەن چاغدا، يەنى، ئەي بالىلىرىم، بۇ، مۇشۇ، بۇ ھازىر قىلىۋاتقان ئىشىمىز بىز ئىسلام دىنى. بۇنىڭ ئۈچۈن بىز ئۆلسەك شېھىت، قالساق غازى. بۇنىڭدىن پەيغەمبىرىمىز رەسۇلۇللا مۇنداق بولغان، پەيغەمبىرىمىز رەسۇلۇللا مۇنداق قىلغان، مۇنداق قىلغان. مۇشۇ مۇسۇلمان رەسۇلۇللانىڭ توغرىلىق كۆپلەرنى گەپلەر قىلىپ، بۇ جەڭدە غازات قىلىپ توغرىسىدا شۇ جەڭ مەيدانىدا شۇ سۆزلىسە، سولداتلار ھۆركىرەپ يىغلاپ كەتكەن شۇ ۋاقىتتا. مانا، مانا مۇشۇ غازاتقا ئاتلىنىسىلەر. ئالدىڭلاردا ئوق تەگسۇن. ئۆلسەڭلار شېھىت، قالساڭلار غازى. غازى ئادەم مۇنداق، مۇنداق، مۇنداق بولىدۇ. شېھىت مۇنچە ئادەم ئۇلۇغ بولىدۇ. جەننەتكە مۇنداق بولۇپ كىرىدۇ. قاتتىق سۆزلەر بىلەن تازىم قىلىپ ئولتۇرۇپ، مانا 1 سائەت ئەمەس، بىر 10 مىنۇت خىتاي تەرەپكە، دۈشمەن تەرەپكە مىلتىقنى تۇتۇپ، پوست تۇرغان چاغدا مۇنچىلىك ساۋابنى ئالىدۇ، دەپ بىر سولداتنىڭ قولىدىن مىلتىقنى ئېلىپ، ئۆزى مىلتىقنى تۇتۇپ، بىر دۈشمەن جىڭگە قارىتىپ، تۇرۇپ، تۇرۇپ، تۇرۇپلا، شۇنداق ئىكەن. بىر ئىككى مىنۇت تۇردى، ئاڭغىچە ئۇنى ئىستىمات قىلدى. شۇندىن كېيىن چىقىپ، مانا بۈگۈن غازاتقا ئاتلىنىسىلەر جەڭگە. ئالدىڭلاردا ئوق تەگسۇن، دەپ دۇئا، ئامىن دەپ دۇئا قىلدى. شۇ زامان ئېلىخان تۆرە يوق. غىرلا قىلىپ، قانا ئەكەتتى، ئەكىرەتتى. شۇندىن كېيىن كوماندىرلار، ستروي تۇرغانلار، باتاليون، رот، взвод، پالان يەرگە، باتاليون، پالان يەرگە، پۈتۈن ھەر بىر ئۆزىنىڭ كوماندىرىغا كوماندىرلىق قىلىپ، بۇ سولداتلار بۆلۈنۈپلا، уже نەستۇپات قىلىشقا ماڭدى. شۇ ھۇجۇم باشلاندى. تا ھۇجۇم بۇلار بىلەن شۇ كۈنى تاڭ سۈزۈلەر يېقىن، تاڭ ئېتىشى بىلەن تاڭ جېڭنى بېسىپ بولدى نېمىلەر، سولداتلار. دېمەك، شۇ ۋاقتىدا قانداقتۇر بىزنىڭ ئېسىمىزدە بىر ئەمدى چالا ئۆزبەك ئادەم كېلىدۇ، بىزنىڭ ئېسىمىزدە بار. چاپاننى كىيىدۇ، كېلىدۇ ئۇلار. مەن شۇنىڭغا ھەيران قالدىم. نەدىن كەلدىڭلار؟ تېكەستىن كەلدۇق. نەدىن كەلدىڭ؟ كۈنەستىن كەلدۇق. قازاق، قىرغىز. ئەنە ئورۇسلار قانداقتۇر ئۇيغۇرچە ياخشى بىلىدۇ. بۇنداق ئورۇسلارمۇ بار پەيدا. ئۇلار ئەشۇ كوماندىرلىق قىپتۇ، سوقۇش ئۈستىدە. شۇ ۋاقىتتا بىرسى دە، سولداتنى ئۇيغۇرنى ئېلىش كېرەككەن، كوماندىرنى ئورۇسنى قىلىش كېرەككەن. بۇلار ئۇيغۇر، بۇلار سولداتلار. ھەر قانداق يەردە بۇلار سوقۇشتا غەلىبە قازىنىدىغان بۇ. ئۆلۈپ ئۈستى تۈپى دەسسەپ ماڭىدىكەن بۇ. پېرېۋوت قىلىپ قويۇپ، ложись دېسە ياتمايدۇ. نازات دېسە، كەينىدىن نازات قىلمايدۇ. پېرېۋوت قىلىپ ئالدىغا يۈرۈۋېتىپتۇ. ئانداق قىلىپ جېڭنى، نەچچە مىڭ خىتاي ياتقان جېڭنى پوتەيلىرى يەرەپ چىقىپ بېسىپ بولدى، ئەكەلدۇق. دېمەك، ئېلىخان تۆرەمنىڭكى ماۋۇ بىزنىڭكى غەلىبە قازىنىمىز، بىرىنچىدىن، ئىسلام دىنىنىڭكى ئۆزىمىزدە بولغانلىقى ئۈچۈن، شۇ ئىسلام دىنىغا قاتتىق بىز بېرىلگەنلىكىمىز ئۈچۈن، ئېلىخان تۆرە بۇ ئۈچۈن ئاراتور بولۇپ سۆزلىگەنلىكى، بىزنىڭ جېنىمىزدىن ئۆتۈپ، ئۆلسەك مەيلى، پەقەت رازى، ئۆلۈمگە رازى دېگەن نىيەتكە كېلىپلا سوقۇش قىلىپ، قانداق قىلارمەنكىن، مەن ئوق تېگىپ كېتەرمىكىن، رەت بولۇپ قالارمەنمىكىن، ئۆلۈپ قالارمەن دېگەن ئوي يوق. ئۆلسەم غازى شېھىت دەپ تۇرۇپ ئىنقىلاب قىلغان. مەن يىغلاپ قويۇپ، ئەنە مالاسقا بېرىپ ياتتۇق، ئابۇردا كولاپ، بىر ئايدىن كېيىن ئاستا خىتاي، قېچىپ كەتكەن خىتاي كەينىگە نازارەت قىلىپ كېلىپ، ئابۇرۇن كولىدى. شۇڭا قايتىپ غۇلجىغا كەلدۇق. غۇلجىغا كەلگەندىن كېيىن بىزنى تارتقان دەردىمىز، يەتكەن يېيىشىمىز، ئۇ تۈرمىدىكىلەرنى بىكار قالسۇن، بىزنىڭكى يېگەن نېمىمىز، سولداتنىڭكى، بولۇپمۇ مەن ئىككىنچى پولكتا يۈردۈم. لېكىن ئىككىنچى پولكتا بىز ئاشۇ يەرگە بېرىپ ياتىپ، قايتىپ كېلىپ، كەلگەندىن كېيىن تامىقىمىز ياخشى بولدى. شۇ ئارىلىقتا بىزنىڭكى ناندىن، چايدىن شۇنداق قىينالغان. ئەمدى ئامانلىقتىن ئۆتتى كۈنىمىز. شۇنىڭ بىلەن، دېمەك، ھەرەمباغقا كەلدۇق. ھەرەمباغدا بىر ئاز زامان يۈرگەندىن كېيىن، بىر ئاز كىشىلىرىمىزنى بەرگەن بولدى. بەرگەن بولغان بىلەن، بىراق يەنە شۇ ھەرەمباغقا كەلگەنلەر ھەممىسى كېچە چىقىپ كىنوغا بارىمىز، شەھەرگە كىرىمىز، چىقىپتۇ. ساقچىلارنى ئۇرۇۋاتقان، ما ساقچىنى ئۇرۇۋاتقان، ساقچىلار فورما بىلەن، پولنىي فورما. پاكىز كىيىم، سولداتلاردا يوق. كېيىن بۇلارغا چۈشەندۈرۈپ قىلغاندىن كېيىن ئانچە-مۇنچە كىيىم-كېچەكلەرنى بەرگەندىن كېيىن سولداتلار ئۆزى ئەنە بۇلارنى بىردىن-بىردىن چىقارغان تۇردى. يېڭىدىن ئالىدۇ، كونىلارنى ماڭدۇرىدۇ. ئانداق قىلغاندىن كېيىن يېڭىلار ئېغىز ئاچالمايدۇ. كونىلار سەكرەپ قوپىدۇ يەردىن. شۇنداق قىلىپ مەن ئەمدى يەردە بەشىنچى كورپۇس، بۇ بەشىنچى كورپۇس كېيىن قۇرۇلدى. بۇ يەردە سىلىڭبۇ دەپ قوياتتى. شۇ يەردە ۋالىي مەھكىمىسى، ھاكىم تۇرىدىغان يەر سىلىڭبۇ دېدى. ئەشەگە بىر روت ئەسكەرنى ئەكېلىپ شەگە كەلدى. شەنى ئاخىرىنى قىلىپ يۈرۈپ، بۇ يەردە ئىشلىدىم. ئىشلەپ، ئاندىن كېيىن بىر 10 ئادەمنى قىلىپ، 10 ئادەمگە مېنى باشلىق قىلىپ، بىلىم يۇرتى دېگەن، گىمنازىيە دېگەن بىر يەر، بىر مەكتەپ. شۇ مەكتەپتە يېرىمىنى ئىگىلەپ، ھەربىي ئىشخانا قىلغان. شۇ ھەربىي ئىشخانىغا ئاخىرەنلىككە 10 بالا بىلەن مەن شەگە قويىمەن، 10 بالىنى پوستقا قويىمەن، بۇ مىننەت قىلىمەن. تامىقىمىز ئەشەدە ئەدىلنى، پرودۇكت بېرىدۇ، پوۋۇرىمىز ئەدىلنى، 10 ئادەمگە تاماق ياسايدۇ، 10 سولداتقا. ئەشەدە بىر 6-7 ئايمۇ، 7-8 ئايمۇ شۇ ئاخىرەنلىك قىلىپ ئەشەدە يۈردۇق. ئۇ يەردە ھەربىي ئىشخانىدا ھەربىي كىيىم-كېچەك، مانا شۇ كىيىم-كېچەك، گىمناستىرا، بۇنى، گۇچۇلارنى تىكىپ تىكەتتى. ئۇندىن كېيىن 46-يىل بولغان ۋاقتىدا كاك راز بۇ 11 تۈرلۈك بېتىم دەپ، خىتاي بىلەن، گومىنداڭ بىلەن بۇلار بىرلەشكەن ھالدا ئۇ ياقتىن كەلگەن ئادەملەر كېلىپ، بۇ 11 تۈرلۈك بېتىمگە بۇ چوڭ بىر نېمە بولدى، زىياپەت قىلدى، بىر بولدى. بېتىم قىلدى. مەجلىس ئېچىلدى-دە ئەمدى. شۇ ۋاقىتتا بىزگە ئەمدى بىر قالپاقلارنى بېرىپ، كاكالارنى بېكىتىپ، ئاشۇ پوست تۇرۇپ، بىر 5-10 كۈن، 5-10 كۈندىن كېيىن بۇ بېتىم تۈگەپ، ھەممىسىنى قول قويۇپ، بۇ يەردىن ئاتىسى ئۆلگەن، ئانىسى ئۆلگەن، يېتىم قالغان ئادەملەرنى خىتاي تەلەپ، گومىنداڭ تەلەپ قىلغاندىن كېيىن، مىللىي ئىنقىلابنىڭ رەھبەرلىرى ئۇلار رۇخسەت قىلغانىدى. رۇخسەت قىلغاندىن كېيىن ئۇلارنى ھەممىنى يىغىپ، شەھەرنىڭ ئىچىدە يىغىپ، چوڭلىرى ساموليوت بىلەن كېتىدىغان بولۇپ، ماشىنىدا قالغانلارغا ئاشۇ ماشىنىدا 10 ماشىنا، دادا شۇ ماشىنا، شۇ گۇرۇزۋوي ماشىنا، شۇ 10 ماشىنىگە پولنى پول ئادەم تىقىپ، قىزلارنى ئەپ كەتتى ئۇلار. شۇ ۋاقتىدا ئاشۇلاركى بېتىم پۈتۈپ، بېتىم پۈتكەندىن كېيىن بۇلاركى بىر ئېكسكۇرس قىلىپ، شەھەرنى كۆرۈش ئۈچۈن خىتايلار چىقىپ، بازارنىڭ ئىچىنى ئايلىنىدىغۇ. ئايلانغان ۋاقتىدا خەلق ئىككى تەرەپتىن ئۆرتىپ خەلق شاپاق ئېتىپ، شۇ شاپاق شۇ ۋاقىتتا كۈز، كۈز بولغان ۋاقتىدا قوغۇن پىشىپ، شاپاق ئېتىپ خىتايلارغا. شۇنى كۆرسە بۇلارنى چوڭ يەرگە ئاپارماستىلا، شۇ يەردە قاچۇرۇپ ئەكېتىپلا، سىلەر بۇغا كېلىپ نېمە قىلدى؟ ئەنە ئەتىسى بۇلار چوڭلىرى كەتتى ساموليوت بىلەن، قالغانلىرى قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن ھېلىقى 10 ماشىنىگە ئالغان ھېلىقى خوتۇنلارنى، ئادەملەرنى ھەر بىر ماشىنىغا بىردىن ئادەم ئاخىرىنىكى دەپ سايلىدى. مەن شۇنىڭ قاتارىدا بىر ماشىنىگە مەن ماڭغان بولدۇم. بۇلارنى ئاپىرىپ، ساق-سالامەت ئاپىرىپ، شېخۇغا ئاپىرىپ، تاپشۇرۇپ بېرىۋەتتى. بىز يەنە قايتىپ يېنىپ كەلدۇق. يېنىپ كېلىپ، 48-يىلى مەن ئارمىيەدىن بوشاندىم. بوشاندىم. شۇندىن قايتىپ كېلىپ، بوشانغاندىن كېيىن، نېمە قىلىمىز ئەمدى؟ كېلىپ ئۆزۈمنىڭكى كەسپى بىلەن ئۆيدە بىرەر يىل يۈرىدىغان بولدۇم. 51-يىلى شۇنداق ۋاي ساقچى كۇرسىغا ئوقۇشقا بارىكەن دېسە ئەمدى، ھە دەپ. ئاڭغىچە 49-يىل بولدى. 49-يىلى ئازادلىق ئارمىيە كەلدى. شۇنىڭغا بۇرۇنقى، يەنە بىر يىل تۇرغان بولسام ئارمىيەدە بولاتتىم. بۇرۇن، بىر يىل بۇرۇن مەن ئارمىيەدىن بوشاتتىم. بىزنىڭ شۇ يەردە ئىنقىلابىمىز، ئارمىيەلىرىمىز، جاپا تارتقان ئارمىيە ھەممىسى ئالغان قوراللىرىنى ئەكېلىپ، ئىككى قوللاپ ئەكېلىپ، ئازادلىق ئارمىيەگە ئۇزىتىپ، تاپشۇرۇپ بەردۇق. بىزنىڭ ئاق بايراق، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ئاق بايراقلىرىمىز پۇلانلار بۇ يەرگە چۈشۈپ، ئۇنىڭ ئورنىغا تۆت يۇلتۇزلۇق بايراقلار، كانكا بايراق قادالدى. ئاشۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئەمدى جان بېقىش كېرەك، باشقا گەپ يوق. نېمە قىلىش كېرەك ئەمدى خەلق؟ ئىنقىلاب قىلىشنىڭ ھاجىتى يوق. ئۇلارغا كۈچىمىز يېتىشمەيدۇ. بىز ئەمدى، بىزنىڭ قىلغان ئىنقىلابىمىز ئۇژې پۈتتى. پۈتتى. قىلغان جاپالىرىمىز قالدى. ئۇنىڭ ئۈچۈن بىر ھالاۋەت كىرىپ، ئارمىيەگە كىرىپتىكەن ماۋۇ. مامان، ماۋۇ ساڭا بىر پاداركا دېگەن. يا بولمىسا بىر چاپان، يا بىر كۆينەك. بىر پاداركا ئاغرىمسىز. يا 5 تەڭگە پۇل مانا. جاپا تارتتىڭ، ئەمەلىيەتتە قورساقنى بىزگە ھېچكىم بەرگەنمۇ يوق. نېمە قىلىش كېرەك؟ تىرىكلىككە ئوقۇش كېرەك، باشقا گەپ يوق، جان بېقىش كېرەك. شۇنىڭ بىلەن سىز ساقچى مەكتەپكە دېسە، ھە دەپ، ئېگزامېن بېرىپ، ساقچى مەكتەپكە كىرىپ، بىرىنچى كىرىپ ئوقۇدۇم. بىر يىل ئوقۇدۇق. بىر يىلدىن كېيىن بىر 600دەك بالا ئىجارە، بۇلار يەر ئىسلاھات قىلىپ بىر ھەرىكەت يۈرگۈزدى بۇلار. يەر ئىسلاھاتقا جەنۇبىي شىنجاڭغا پۈتۈن بىزنىڭكى ساقچى مەكتەپنىڭ بالىلىرىنى يەر ئىسلاھاتقا ئېلىپ ماڭدى. يەر ئىسلاھات جەنۇبىي شىنجاڭغا ئەمدى بۇ بالام يەكەن قاغىلىق ناھىيەسى ئىككى يەرگە بۆلۈنۈپ، مەن قاغىلىق ناھىيەسىگە چىقىپ باردىم. بېرىپ يېزىدا، سەھرالىرىدا يەر ئىسلاھات خىزمىتىنى يۈرگۈزۈپ، پومېشچىكلارنى پومېشچىك قىلىپ، پومېشچىك يەرلىرىنى مۇسادىرە قىلىپ، يېرى يوق دېھقانلارغا تەقسىمات قىلىپ، ئاندىن بۇ يېزا پۈتكەندە ئىككىنچى يېزىغا چۈشۈپ، ئۇ يەردىمۇ شۇ ئىشلارنى ماڭدۇرۇپ، شۇنداق قىلىپ 2 يىل يەر ئىسلاھات خىزمىتىنى تامام پۈتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئومۇمىي سايلام خىزمەتنى، شۇ يەرگە ھەر بىر ھاكىمىيەت سايلاش، يېزا ئىگىلىكىدە زۈجاڭ، دۇجاڭلارنى سايلاش، ئومۇمىي سايلام خىزمەت كىرىپ، بىر ئاي يەكەندە كۇرس ئوقۇدۇم. كۇرس ئوقۇغاندىن كېيىن يەنە شۇ يەكەننىڭ كاچۇڭ رايونىدا بىر رايون باركەن، مۇشۇ تاغنىڭ ئۈستىدە شۇ كاچۇڭ رايونىغا چىقىپ، ئۇ يەردە 3 ئاي ئومۇمىي سايلام خىزمەتنى قىلىپ پۈتتۈرۈپ، 54-يىلى ئۈرۈمچىگە يەنە قايتىپ، مەكتەپكە يەنە قايتىپ كەلدۇق. كېلىپ كەسپىي دەرس ئوقۇپ، مەن كەسپىي دەرسنى ئوقۇپ بولۇپ، ئۇندىن كېيىن بۇلار ساقچىلار ئەمدى ئوقۇپ مەكتەپتە بۆلۈندىغۇ، فاكۇلتېت فاكۇلتېتقا. بىرسى بىر فاكۇلتېتقا، بىرسى بىر فاكۇلتېتقا بۆلۈنۈپ، بۆلۈنۈپ، دېمەك، گلاۋنىي رۇس دەيمىز، ئىككىنچى پاسپورتنىي ستول، ئۈچىنچى سىياسىي قوغداش خىزمەت بۆلۈنۈپ چىقىمىز. مەن سىياسىي قوغداشقا مەن چىقىپ قاپتىمەن. شۇنىڭ بىلەن چىقىپ، مەكتەپ پۈتكەندىن كېيىن، مېنىڭ خىزمەت تەقسىماتى بىلەن ئۆزۈمنىڭ غۇلجىغا مەن ئىككى، بىر قازاق بالا، ئىككى ئۇيغۇر بالا، ئۈچىمىزنى غۇلجىغا خىزمەتكە ئەۋەتتى. خىزمەتكە كەلگەندىن كېيىن خىزمەتتە بىز كېلىپ، ئەمدى بىز مەكتەپتە ئوقۇدۇق، بىز نەزەرىي جەھەتتىن ئوقۇدۇق. ئەمەلىي جەھەتتە قانداق ئەمەس. ئەمدى كەلگەندىن كېيىن بىزگە تونۇشتۇردى. ھازىر بۇ شەھەرنىڭ ئىچىدە قانچە دېلو ئىشلەۋاتىدۇ. ھازىر قانچە ئىنقىلابچىلار، تەشكىلاتلار بار. ئۇ تەشكىلاتلار نېمە ئىش قىلىۋاتقانلار، ئۇلارنى ئۆگىنىپ چىقتۇق. كونا دېلولارنى رەتكە سېلىپ چىقتۇق. شۇنىڭ ئولتۇرۇپ، ئەندىكى يېڭى ئىشلەۋاتقان دېلولارنى ئىشلەپ ئىشقا چىقتۇق خىزمەتكە. خىزمەتكە ئۇياق بۇياق قاراپ خىزمەت ئېلىپ ماڭدۇق. قارىساق بۇ يەردە ئەمدى بۇ مانداق رەسىيەگە ئوخشاش يا باشقا كاپىتالىست دۆلەتلەرگە ئوخشاش بىر تەرەققىي قىلغان دۆلەت بولمىغانلىقى ئۈچۈن ئۇ يەردە ئەمدى بۇ ھەممە ئادەم كەمبەغەل، ھەممىسىنىڭ تۇرمۇشى ناچار، شۇنداق ئەھۋال ئاستىدا بۇ قىلغان تەشكىلاتلار، بۇ تەشكىلات يامان يوغان ئىش. بۇ تەشكىلات پەقەتلا بىر دۆلەتكە ھۇجۇم قىلىپ ياكى ھاكىمىيەتكە قارشى ئىنقىلاب قىلىدىغان تەشكىلات بۇ. بۇنىڭدا ئادەملىرى، بۇنىڭدا رەھبەر ئادەملەر بولۇش، چوڭ كۈچلۈك ئادەملەر، ئوقۇغان ئادەملەر بولۇشى كېرەك. بۇ يەردە بۇ تېخى قازاق ساپتا جىۋازچى، ناۋاي، كەسىپداش قىلىۋاتقان، كەسىپلەر مۇھەندىسلىك قىلىۋاتقان، ئەمدى ئۇششاق قول ھۈنەرمەنلەر، ئۈستىنى ئۈستىگە دېيدۇ. ئاندىن ئوقۇپ چىقىپ قارىغاندىن كېيىن بۇنىڭ ھېلىقى بىز بىر قالپاقنى كىيگۈزۈش ئۈچۈن بۇنى قانداق ئادەم بۇ؟ مەپكۇرىسى بىر نەرسە نارازى. مانا ئىشنى تارتىپ ئالدى، بىزنى ھەممىمىزنى بىر كەپرەتىپ قويغان بولدى. مانا قىلىپ ئالدى، مانا قىلىپ قويغان بولدى. بىزنىڭ ئىشىمىز ئانداق بولدى. كوممۇنىستلار مۇنداق قىلىۋەتتى، كوممۇنىستلار ئانداق قىلدى، كوممۇنىستنىڭ يولى توغرا ئەمەسكەن، كوممۇنىستنىڭ يولى مۇنداقكەن. بۇرۇن بولسا ئۆز ئىختىيارى، قانداق كەسىپ سەن قىلىسەن، بۇ يەردە باي بولساڭ قىرقىپ تۇرىدىكەن. ئانا دېگەنلەرنى سالغان گەپلەر بولىدۇ. مانا بۇنى ئىشلەش كېرەك. تۇرۇپ، تازا ئوقۇپتىمەن مەن مەكتەپنى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ نېمە قىلىش كېرەك ئەمدى؟ ئىشتىن بوشاش كېرەك. يا بولمىسا ئىشتىن بوشاش، بولسا نېمە قىلاي، قەيەردە جان باقىمەن؟ كولخوز چىقىپ دېھقانچىلىق قىلىشنى بىلمىسەم، يا باشقا ھۈنىرىم بولمىسا، ھەممىسى كەپرەت قىلىۋەتسە، بۇ ئىش تۈگىدى. ئەنە بۇ باشقا بىر غەم چۈشتى، بۇ ئىش خىزمەت مېنى بېشىمغا بىر بالا بولدى. 3 ئاي ئىشلىدىم. 55-يىلى 3-مارتتا مەكتەپنى پۈتتۈرۈپ كەلدىم. 55-يىلى ئاۋغۇست ئايدا دوكۇمېنتىمنى تەييار قىلدىم-دە، سويۇزغا ئۆتۈپ كەتتىم. مەن شۇ تۇغۇلغان ئىكەنمەن. نېمە بولسام بولار، ئەشەككە چىقاي بولدى. ئوتنىڭ ئىچىدە كۆيگەن، سىرتىدا كۆيگەن، ئوتنىڭ ئىچىدە كۆيگەن دەيدۇ، ئەشەكتە بولاي. بۇ يەردە ئىشىدىن بوشانسام يەنە. دەپ ئاخىرى بىر مەن يېزىپ، زەۋىن يېزىپ، بىر تونۇش ئارقىلىق كونسۇللۇقتا قىلىپ، شۇنى بەردىم، كۆپتەك ماڭا ۋىزا چىقىپ قالدى. بۈگۈن ۋىزام تامغا چاپلاندى، چىقتى. ئاندىن كېيىن چىقىپ مەن كېتىدىغان بولدۇم. قانداق كېتىسەن؟ سەن جۇڭگو گراژدانى. مەن جۇڭگو گراژدانى بولغان بىلەن، مەن مۇنداق، مۇنداق، مۇنداق. مېنىڭ خوتۇنۇم مانا سوۋېت گراژدانى، دادام كېتىپ بارىدۇ. مەن قانداق قىلىمەن؟ شۇ ۋاقىتتا سوۋېت بىلەن خىتاي ئىككىسى يېقىندى، ياخشىدى. قاتتىق توسقۇنلۇق قىلالمىدى. 55-يىلى ئاۋغۇست ئايىدا بۇ يەرگە چىقىپ كەلدىم. بۇ يەرگە چىقىپ كېلىپ، چىقىپ ئوش ئوبلاست، كورشاپ رايون، لېنىن كولخوزىغا ئورناشتىم. ئۇ يەردە بىر يۈزگار رايونىنىڭ تۈگىدە ئەمدى بۇ. يامان ئەمەس. ئانچە-مۇنچە ئىشلارنى دېھقانچىلىق ئىشى بىلەن، ئۇنى ئېلىپ ساتار ئىشلار بىلەن مەشغۇللىنىپ، بىز يېڭىكەك ئادەم، بىرەر يىل يۈرگەندىن كېيىن تۇرمۇشىمىز يامان بولمىدى، لېكىن ئادەم بىزگە سارا شەھەردە يۈرگەنلىكى ئۈچۈن بىزگە سەل ياقماي قالدى يا. شۇڭا بۇ يەرگە 57-، 56-يىلنىڭ ئاخىرى مەن پىرنىزغا كۆچۈپ كەلدىم. كۆچۈپ كېلىپ، ئەجەب بىر ئاشخانا بار ئىكەن، بىر تونۇش ئارقىلىق شۇ ئاشخانىغا ئوچېنىك بولۇپ بىر بالىنىڭ يېنىدا پوۋېرلىق كىرىپ قالدىم. شۇ پوۋېرلىق بىلەن ئۆزۈم بىر پوۋېر بولۇپ قالدىم. رەسمىي پوۋېر بولۇپ، شۇنىڭ بىلەن چىقىپ پوۋېر، پوۋېر بولۇپ، ئابلىمىت پوۋېر. تا ئاشۇ يەردە ھازىر ھاياتىم ئىشلەپ، ئىشلەپ، مانا 80، ئاشۇ يەردە پېنسىيەگە چىقىپ، مانا ھازىر دەم ئېلىپ ئۆيدە ئولتۇرۇۋاتىمەن. ئەمدى مېنىڭكى مۇشۇ ھاياتىمدا كۆرگەن كۈنۈم ئاشۇ بولدى، لېكىن مەن مىللىي ئىنقىلابقا ئارمىيەدە بولۇپ، مېنىڭ تارتقان ئەشەدىكى كۆرگەن كۈنۈم، بۇ ھازىرقى مۇشۇ يەردىكى سولداتلارنى كۆرۈۋاتىمىز. ھەتتا ئۇرۇش ۋاقتىدىمۇ سوۋېتلار ئىتتىپاقىدا مۇنچىلىك ئېغىرچىلىق بولمىغاندۇق، تاماق توغرىلىقتىمۇ. لېكىن بىزنىڭ ئىككىنچى پولكقا بارغان ئابۇرۇن ياتقان ۋاقتىمىزدىكى بىزنىڭ يېگەن تامىقىمىز، ئەشەدىكى ياشىغان، ياتقان يېرىمىز. مانا بۇ يەرلەردە كىنولار كۆرسىتىدۇ. سولداتلارنىڭ ياتىدىغان گەزەرمىسى بار. بىزنىڭ كارىۋىتى بار ئىكەن، بىزنىڭ بېشى قولىدا تەكىيى بار ئىكەن. ئەڭ بولمىغاندا بىر ئەدىيال يۈرگەن پۇتى كىيىدىغان، نېمە يېپىنىدىغان. پۇتى كىيىدىغان بىر كىيىملىرى بار ئىكەن. باجىنىڭ ئۆتۈكلەرنى كىيىپ ئۆتۈپ بېرىدىكەن. بىز بىر خەي كىيىپ، ئاشۇ سوغۇقتا قىشنى چىقىشنى دەم تارتتۇق. سوغۇقتا. ھە، قىشنىڭ كۈنى ئۇنىڭ دەردى يەنە. قىشنى تارتتۇق. يازنىڭ كۈنى بولسا، بۇ چاشقاننىڭ دەردى بىز يەردە. ھەتتا چاشقاندا بىز ئابۇرۇن ياتقان ۋاقتىمىزدا خىتاي گرانات، خىتاي گرانات بىز كاپسۇلدا بار ئىچىدە. ئاۋۇ تۇمشۇقىدا قاپقۇچىقى بار. قاپچۇق ئېچىلىپ كەتسە، ئۇنى چاشقان بېشىنى تاتىلاپ يەپ، كاپسۇلدا تار ئىكەندە ئۇ، ئۈچ ئايدا ياسالغان يىپى. تارتقاندىن كېيىن بۇ ئېتىلىپ كېتىدىكەن. بىز شۇ بىر، بىزنىڭ زاۋۇتتا، ئاي، بۇنىڭ ياتقان بىر بالا بار ئىدى. بىر كېچە بىر بومبىنىڭ ئاۋازى چىقىپ كەتتى. بوم دەپ قىلدىلا. ھەممىمىز تۇرۇپ قوپۇپ كەتتۇق. قوپساق، شاردا توپا ئىشى بولۇپ كەتتى. ئاللا، ۋايا، ۋايا، ۋايا دەپ قالساق، ئەي بالا، بىز ئويلاپتىمىز، يا، تۈنۈكتە ئىككى تاپ تۈنۈك بار ئىدى. خىتاي گرانات تاشلىغان ئوخشايدۇ دېسەك، گرانات ئەمەس، ئانىڭكى چاشقان، نېمىنى يەپ، ئاغزى ئىچىدە قاپتىكەن، چىشلەپ تارتىۋېتىپ، تارتىۋېتىپ، كاپسۇلنى تارتقان ئىكەن، ئاياق كاپسۇل ئۇرۇلۇپ كەتكەن. بۇ يۇقىرىلىق دەپ نېمە قىلغان، بۇ يەردە پۇفلۇق ئىس چىقىدۇ. دەررۇ بىر قولىغا تاشلىۋەتسە، ئىسپات قىلاتتى. ئۇنى تاشلاپ ئىسپات قىلىپ، يۇقىرىلىق ئاشۇ يەردە يېتىپ، بىر پۇتىنى كۆتۈرۈپ چىقىپ كېتىپتۇ. يېنىدىكى بالىنى بېلىنى، بېقىنى، ۋاي، تام تۈۋىدىكى بۇ ياتقانكەن. ئىككى ئادەم رەنە بولدى دېگەن گەپتە. بىر پۇتى، ئانىڭ پۇتى رەنە چولاق بولدى. پۇتىنى ئۈزۈپ تاشلاپ كېتىپتۇ گرانات. دېمەك، چاشقان ئاينى كۈن كۈن ئاينا ياتتۇق. مانا شۇنچىلا ئاۋارە ياتتۇق. شۇ جاپانى تارتتۇق. پىيادە ماڭغان ئەمەس، ئۈستىمىزگە يۈك. ئېغىرلىقى، يولنىڭ ئۇزۇنلۇقى، كۈننىڭ ئىسسىقلىقى. بۇ ئەمدى پىيادە كېلىپ ئەمدى. ئەمدى تاماق بولسا كىمنىڭ دەردى؟ دەم ئېلىپ، بىر ئىككى سائەت ياتسا، بىر مۇنداق دەم ئېلىپ، تاماقنى ئۇنداق يەپ، ئۇنى يەنە ماڭسا يەنە باشقا. دېمەك، مۇشۇ كۈنلەرنى تارتىپ، شۇنداق ئىنقىلاب قىلىپ، كېيىن كەلدۇق. مانا مەيەگە كېلىپ، مانا ھازىر مەن، 18 نەۋرەم بار. سەككىز چەۋرەم بار. دېمەك، ھازىر مەن يەنە، ھازىر يەنە بىر ھاياتىم يەنە ئۆلمىسەم، يەنە بەش-ئالتە چەۋرە يەنە قېتىلىدۇ. دېمەك، بىر يەردە 20دىن 30دىن قەدەر پەيدا بولدى. مەن ئۆزۈم ئاشۇ يەردىن چىقىپ، مانا بالىلىرىمنى، مەن باشقا بىر ۋەتەنگە چىقىپ، باشقا بىر رېسپۇبلىكىلاردا بالىلىرىمنى، نەۋرىلىرىمنى ئۇژې قوي يايغاندەك يايلاۋغا مەن يېيىۋەتتىم بۇلارنى. قاچان مېنىڭ ۋەتىنىم ئازاد بولۇپ، قاچان شۇ يەرگە بارىمەن؟ شۇ بالىلىرىم، مەن ئۆلۈپ كېتىمەن، ئۆلۈپ كەتسەم مەيلى، كەتتىم مەن دېدىم. مەن يەيدىغان يېدىم، ئىچىدىغان ئىچتىم، يېشىم 85 ياش كىردى. ئەمدى مېنىڭ نەۋرىلىرىم ئاقىۋىتى نېمە بولدى؟ بىز ۋەتەندىن ئايرىلدى. بۇ دۇنيا قورساق بېقىش، باي بولۇش، ئۇ ھايات ئەمەس. ئۆز ۋەتەندىن ئايرىلىپ، ئۇنداق تۇرمۇش ناھايىتى ئېغىر مەسىلە. ئۆز ۋەتەندە زاغرا نان يەڭ، كۈمشەك يەڭ، ئۆزىڭىزنىڭ يېرى، ئۆزىڭىزنىڭ تىلى، ئۆزىڭىزنىڭ سۆزى، يۈرۈپ بارسىڭىز ئىككىڭىز گېپىڭىزنى قىلالايسىز. نېمىشقا ئۆزىڭىز ۋەتىنىڭىز بولغان ئۈچۈن سىز گېپىڭىزنى ئاقتۇرالايسىز. سىرت دۆلەتتە قانداق بولسا سىزنىڭ گېپىڭىز ئاقمايدۇ. بۇ تىلنى ياخشىلاپ چۈشۈرەلمەيمىز. مانا گېپىمىز سەل مۇنداق نېمە قىلغاندىكىن نېگراماتنى ئادەم بولۇپ چىقىمىز. مانا مۇشۇ كۈنگە بىز قالدۇق. ئەمدى ئاقىۋىتى نېمە بولدى، خۇدا ئۆزى بىلىدۇ، بالىلىرىمىز شۇ دۇنيا شەكە بارامدۇ، بارالمامدۇ؟ مانا بىزنىڭ مانا شۇنچىلىك ئەشەگە چىقىپ، بىز ئەشەنى ۋەتەن دەپ، ئەشە ئازاد قىلدۇق، بىزنىڭكى ئۇيغۇرىستان قۇرىدىكەنمىز دەپ شۇ بەزى 18 ياش ۋاقتىمىزدا چىقىپ، بىز كىم قويۇپتۇ؟ ئاشۇ جاپا تارتقاننى بىزگە كىم قويۇپتۇ؟ مانا قىلغان جاپالار نېمە بولۇپ كەتتى ئاخىرى؟ بۇ ئىنقىلاب نېمە بولۇپ كەتتى ئاخىرى؟ نەچچە مىڭ ئادەم ئۆلدى. ئىنقىلاب جاپا تارتىپ، مۇشۇ چىقىپ ۋەيران بولۇپ چىقتى. دېمەك، بىز نېمە ئۈچۈن ئاشۇ يەردە ئىشتە قالمىدۇق؟ بىز ئوقۇشۇم ئاۋۇ بولۇپ قالدى. ئىشتىن چىقارسام، بالىلارنى بېقىش كېرەك، جېنىمنى بېقىش كېرەك. قانداق باقىمەن؟ كىچىككىنە بىر ئىشتا قاتتىقراق گەپ قويسىڭىز، ئەتىگەنلىك ئەكىرىپ بېرىدۇ دەپ سىناپ تۈرمىگە سولايدۇ خىتاي. ھە. ئەڭ ئارتۇق سەن 5 يىل ئوقۇتتۇق. 5 يىل سەن ئىشتىن چىقتىڭ. سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟ مەن مېنى پەسكە چۈشۈپ كەتكەن بىلەن ئىشتىن بوشاپ، باشقا ئىش قىلىپ. دەررۇ مۇنداق بىر ئىشقا بىر ئېغىز گەپ قويىمىز. چىدىماستىن. دەررۇ ئەتىگە ئەكىرىپ كېتىدۇ. ھازىر نېمە بولۇۋاتىدۇ مانا شىنجاڭدا؟ نېمە ياخشى بالىلار. ئەمدى تىل چىقىپ تۆت ئادەمنىڭ ئالدىدا تۆت ئېغىز گەپ قىلغۇدەك ئادەملەر بولسا، ئۇ بالىلار بىر گۇناھنى قويىدۇ، ئەكىرىپ كېتىپ بارىدۇ. نېمىشقا؟ خەلقنى ئويغىتىدۇ دەيدۇ. خىتاي ئۇستا، ھارۋا توشقان خىتايلار. ھە. مانا مۇشۇنداق بۇ ئىش بولۇۋاتىدۇ. مانا مەن چىقىپ بىز ۋەيران بولدۇق. ئەمدى بۇنى بىزنى ۋەيران بولساق مەيلى. ئاتا-ئانىمىز مۇشۇ يەردە ئۆلدى. ئاچچىقتىقانتىم. مۇشۇ يەردە يەر-يەردە قويدۇم. مەن ئۆلسەم مېنى يەرگىمۇ قويىدۇ. ئەمدى مېنىڭ چەۋرىلىرىم، نەۋرىلىرىم مېنى ئاۋارىدۇ ئەمدى. ئۆز ۋەتىنىنى تاپالامدۇ، تاپالامدۇ كەينىسىگە؟ ھە، بۇلار بولدى، بىز ۋەتەنسىز مۇھاجىر بولۇپ، سىرت دۆلەتلەردە ياشاپ يۈرىدۇ. مانا مۇشۇ بىزگە ئارزۇ، مانا مۇشۇ. بىزنىڭ ئارزۇمىز. مانا مېنىڭ ئارزۇيۇم، قاچان خۇدايىمدىن تەلەپ قىلىمىز. ئىشقىلىپ، قانداق قاچان بولسۇن، شىنجاڭ، ئۇيغۇرىستان دەپ، ئۇيغۇرىستان دەپ ۋەتەن بىر ئازاد بولسا، بىزنىڭ مەقسىتىمىز شۇ. باشقا گەپ يوق. ئۇنىڭ يېتىشكەن بىز ئەمدى قولىمىزدىن كەلمەيدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن جان بېقىپ، مۇشۇ كەلدۇق. مېنى بېرىدىغان ئىنتېرۋيۇم شۇ، ئۇكام. راخمانوف دېگەن مانا مۇشۇ مىللىي ئىنقىلابتا قاتناشقان راخمانوف، بۇ كومېندانت، كوماندىر زوتا ئىشلەيدىغان بالا ئىدى. ئۆزى بۇ قاينۇقلۇق، ئۆزى سارالىق بالا. يېشى 25، 26، 25 ياشلاردا بالا. ئەڭ ئاخىرىدا مۇشۇ ئازاد ئارمىيە كەلگەندىن كېيىن، شۇنداق قارىغاندىكىن يەنە ئاق خىتاي، يەنە خىتاي، قارا خىتاي، يەنە خىتاي. بىر نەچچە گومىنداڭ سوقۇشۇپ، ئاشۇ خىتاي ئاشۇنىڭغا قارشى بۇ ھەرىكەت قىلدى بۇ. ھەرىكەت قىلغان ئۆزىنىڭ يېنىدىكى ئادەملىرىنى، كومېندانتتىكى ئادەملەرنى، كومېندانت دەپ چۈشىنىسىز، كومېندانت پۈتۈن ھەربىينىڭكى ئىدارىسى باشقۇرىدىغان كومېندانتتا. ئاندىن كېيىن ئۆزىنىڭ قوراللىرىنى بىر ياققا قىلىپ، ئۆيگە چىقىپ، شەھەرلەرگە چىقىپ، يېزىلارغا چىقىپ، ئۆزىنىڭ جامائەتتىكى ئادەملىرىنى، ئۇ يەردىن بۇ يەردىن ئادەملەرنى چىقىپ، مۇشۇ خىتايغا قارشى ھەرىكەت قىلغان بۇ بالا. شۇڭا بۇنى كەينىدىن بۇنى ئىزدەيدۇ بۇ. ئۆزى شۇ چاققان. شۇ بۇنى قوغلاپ يۈرۈپ تاپالماي، بۈگۈن باي سەرەپ ئەتىسى ئەيەردە. ئەتە بولسا يەرگە بارسا ئۆگلىگە ئەيەردە. جاغىستاي، قاينۇق، ئۇ ياق، بۇ ياق، بۇ، نېمە، جىلىيۈز، تۇرپانيۈز، مۇشۇ ئەتراپىدا بۇ بالا يۈرە يۈرۈپ، مۇشۇ خېلى ئىشلارنى تەۋرەتتى خېلى. خەقنى قوزغاپ بولغۇچە بۇ قولغا ئېلىپ بولدى. قولغا ئېلىپ بولۇپ، بۇنى تۈرمىگە سولىدى. تۈرمىگە سولاپ، ئەڭ ئاچچىقى بۇنى ھۆكۈم، بۇنىڭغا ئاتۇ بۇرىدى بۇنىڭغا. شۇ ئاتۇ بۇرغان ۋاقتىدا خىتايلار ھارۋىغا نېمىگە سېلىپ، ماشىنىغا، قارا ماشىنا سېلىپ، بورتنى ئېچىۋېتىپ، ئۇزۇن ياغاچ قىلىپ، ئالدىغا ئۇزۇن تاختاينى قىلىپ، بۇنىڭكى يېشى، تۇغۇلغان يېرى، ئېتى، فامىلىسىنى يېزىپ، بۇنى ئاچىقىپ مانا يېنىدا بىر كادىر، بۇنى ئۇزۇن قەغەز، دېلوسىنى تۇتۇپ، كوچا-كوچا توختىتىدۇ. توختاتقان ۋاقىتتا نەچچە مىڭ ئادەم ئەتراپىغا يىغىلىپ، بۇنىڭكى قىلمىشىنى سۆزلەيدۇ. بۇنداق ئىشنى قىلغان، مۇنداق تەتۈر ئىنقىلابچى بولۇپ، خەلقنى ئۇيۇشتۇرۇپ، پارتىيەگە مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلغان دەپ سۆزلەيدۇ. شۇ ۋاقتىدا بۇ شۇ ئادەم. لېكىن ئۆزى مەرد بالا ئىكەن، چىققاندىن كېيىن، خالايىق، ھەي، خالايىق! مەن بۈگۈن يۈرۈۋاتىمەن، مېنى چىقىۋاتقۇزىدۇ. مېنىڭ ئورنۇمدا نەچچە مىڭ ئادەم تاپىنىمنىڭ ئارىسىدىن چىقىپ، ياشلار بۇنى ئىنتىقام ئالىدۇ بۇنىڭدىن، خىتايدىن. سىلەرنى مېنىڭ قولۇمدا باغلىغاندا، ھەممىڭنىڭ قولىنى خىتاي باغلايدۇ. ئىشەنمەڭلار بۇلارغا، بۇنى خىتايغا. ئاغزىنى كاللىدا بولسىمۇ، سىلكىپ تۇرۇپ، تۇرۇپ ۋارقىراپ تۇردى. ئاچىقىپ، باڭغا ئورنى مىلتىقنى تەڭلەپ تۇرۇپ، ئاچىقىپ ئاتتى. بۇ قىز يا تىترەپ، يا مۇنداق ئىككى قولىنى نېمە قىلىپ، بۇنداق قىلغان بالا ئەمەس. ئاشۇ سۆزلەپ، ئاشۇ گەپ، ئاشۇ ئاتقىچە ۋارقىراپ تۇردى. ئىشەنمە، ئىشەنمە، ھەممىڭنىڭ قولى مېنىڭدەك قىلىدۇ. مېنى دە، مەن بۇنى بۈگۈن ئېتىپ ئۆلتۈردۈم، ئۆلىمەن، ئېتىپ. تۈرمىدە سېسىپ ئۆلتۈردى، دېدى بۇ گۇلە. خىتايلار، ئىشەنمە بۇلارغا، دەپ ۋارقىراپتۇ، مۇشۇ ئادەم بالا ئۆلدى. مانا، قەھرىمان دېگەن شۇ مانا بۇ. بۇ بىر، ئىككىنچىدىن، ئوسماننى باندىت، باندىت دېدۇق. ئوسمان باندىت بۇرۇن خىتايغا قارشى ھەرىكەت قىلغان، خىتاي بۇنى باندىت دەتتى. كېيىن ئوسمان مىللىي ئىنقىلاب قىلغان، ئوسمان بىزگە قېتىلغان. 46-يىلى 11 تۈرلۈك بىتىمگە قول قويغان ۋاقتىدا شارتلا قىپلا بۇ چىقىۋەتتى. يەنە ئۆزىنىڭ ئارمىيەسىنى يىغىپ، يەنە خىتاي. يەنە شۇ تا ئەللىك نەچچىنچى، ئەللىك نەچچىنچى يىلغىچە خىتاي بىلەن ئۇرۇشتى. گومىنداڭ بىلەن. دېمەك، ئاشۇنىڭغا بىز قېتىلالمىدۇق. ئەمما ئۇ ھەقىقىي ۋەتەنپەرۋەر، مېنىڭ ئۆزۈمنىڭ چۈشىنىشىمچە، ھەقىقىي ئىنقىلابچى ئادەم چىقتى دە، ئېسلەمەيمەن-دە، ئوسمان باندىتنى. مانا رەھمانقۇل دېگەن بالا ئادەم. مانا ئادەم. مۇشۇ بالا، ئەگەر بىز ماناستىن قايتقان ۋاقتىمىزدا بىزنىڭ پولكنىڭ ئىچىدە بولۇپ قېلىپ، قېلىپ، بىرلىكتە قايتقان بولسا، مۇنداق ئادەمنى بىر چىقىپ ۋارقىراپ يۈرگەن بولسا، پولكنىڭ ئادەملىرىنىڭ ھەممىسىنى، ھەممىسىنىڭ قولىدا قورال. شۇ ۋاقىتتا سولداتلار، قورالنى بەرمەيمىز، ئېلىخان تۆرە چىقسۇن. بىز ئېلىخان تۆرىگە بىز دۇئا قىلىپ، بىزنى ماڭدۇرغان. مۇشۇ قورالنى ئېلىخان تۆرە بەرگەن، ئېلىخان تۆرىگە بېرىمىز، دەپ ھەرەم بارنىڭ ئىچىدە مۇدىر قىلىپ قالغان ۋاقتىدا، ئارام بار. شۇنداق ۋاقىتتا مۇنداق ئادەمنى بىر سورىسا، يەنە باشقا پارتلىنىپ كېتەتتى، يەنە باشقا ئىش بولۇپ كېتەتتى. مۇشۇ قوراللىق ئادەملەر بار. ئۇلار ئۇرۇش كۆرگەن ئادەم ھەممىسى. پراكتىكىدا ئۆتكەن. ھە، يېڭى ئالغانلار پراكتىكىدا ئۆتمىگەن. دېمەك، بىزنىڭكى خاتا، خاتا ئىش مۇشۇ يەردە پەيدا بولدى مانا. شۇڭا ئىنقىلابىمىز يەنە بىر تەرەپتىن ئويلىغاندا، بىزدە مۇشۇ مېنىڭكى نېمىدە، مېنىڭ رەھبەرلەرگە قارىتا، مەندە ھازىر بىرنى دەپ ئېيتقىلى بولمايدۇ. ئۇلار ھەقىقەتەن ئىنقىلابنى قۇرغان شۇلار. خەلقنى ئۇيۇشتۇرغانلار شۇلار، خەلقنى ئويغاتقانلار شۇلار. ئېلىخان تۆرە بولمىسا، خەلق مۇشۇ ئويغىنىپ كەتمەيدۇ. خەلق ئۆزىنى پىدا قىلدى. ئۆزىنى ئۇرۇپ تۇردى. ۋۇراي بىلەن بىر يا شا ئالالامدۇ؟ ئۇلار قوراللىق تۇرسا، قولىمىزدا كالتەك. ئۇششاق بالا، چوڭ ئادەم كالتەك، گۈزەك بىلەن ۋۇرايلا ۋارقىراپ. دېمەك، ئۆلسەڭ شېھىت، قالساڭ غازى. ئانىكىزى بۇ، دىن توغرىلىقتىن كىتابلاردىن نۇرغۇن گەپلەر قىلغان ئادەملەر ئېرىپ كېتىپ، شۇ بېرىلىپ كەتتى. ئەگەر شۇ بېرىلگەنچە، بېرىلگەن چاغدا، بىز بىر ماناسقا ياتتۇق. ماناستىن كىرسەك بوش، كېتىۋېتەتتۇق، ئۈرۈمچىگە كىرىپ كېتەتتۇق. ئۈرۈمچىگە بارسا ئۈرۈمچىنى تاشلاپ قاچاتتى خىتاي. ئۇلار پۈتۈپ بولغان. بىراق بۇ يەردە ئارىلاشقان ئادىمىمىز ئورۇسلارنىڭ ئىچىدە. بىزنىڭ قوراللىرىمىز، كۈچلۈك قوراللار باردى. مەسىلەن، بىزنىڭ ئىككىنچى پولكتا مىن باتارېيە، ئار باتارېيە دەپ قويدى. بىزدە مىن قىلىقتا ئار باتارېيە بۇزغان، بىز چوماق بىلەن سوقۇشقان بىز. ھەرەم بارنى چوماقلىغان. ئاياغ چىققانچە بۇ ئورۇسلارنىڭ زەمبىرەكلىرى 50 مىللىمېتىرلىك زەمبىرەكلەر پەيدا بولۇپ قالدى. ھېلىقى مىنوميوتلار پەيدا بولدى. ئالايىتە گۇرۇپپا تەشكىل قىلىپ، مىنوميوتنى، ھەر تۈرلۈك بىر نېمىسى، روتا، ئاۋۇ ئار باتارېيە، زەمبىرەك ئاتىدىغانلار بىر روتا، پولكنىڭ ئىچىدە، ئۇلار سۇ چىقارغان ئىچىدە تۇرۇپ، تەييار تۇرۇپ، سوقۇشقاندا گۈپپىدە ئاتىدۇ ئۇلار كېلىپ. دېمەك، بۇ ئۈرۈمچىنى بىر سائەت بېسىپ قالاتتى. ئىسلاملىق پىلىموتلار، ماكسىمىسكىي پىلىموت، دىسكوۋىي پىلىموتلار، تەكسى پىلىموتلار، 12 چىققان نېمىسنىڭ يولىدا چۈشكەن نېمىلەر، ئاپتوماتلار. 10-15 ئاپتومات بولغان نېمىسنىڭ بىر دىسكىلىق. كېيىن ئورۇسلار كەتكەندىن كېيىن بىزگە قارا مىلتىقلار قالدى. بۇ قارا مىلتىق بىلەن نېمە قىلغان بولدى؟ ھېچنېمە قىلغىلى بولمايدۇ. خىتاينىڭ ھەربىيەسىنى تەڭ بولالمايمىز. ھېلىقى بىز 30 مىڭكەن، 50 مىڭ بولۇپ كەتكەن تەقدىردە، بۇ خىتاينىڭ ھەربىيەسى ئۆزى قوراللىق، زامانىۋى قورال. بىزگە كىم ياردەم قىلىدۇ؟ بىزنى كىم زاشچىت قىلىدىغان ئادىمىمىز يوق. مانا شۇنىڭ بىلەن بىز مانا مۇشۇنداق ۋەتەننى تاشلاپ، ئەڭ ئاقىۋىتى مۇشۇ سىرت دۆلەت چىقىپ، چېچىلىپ مۇشۇ ۋاقتىمىز مۇشۇ. بولمىسا بىزنىڭ ئىچىمىزدە نېمە قەھرىمانلار چىقتى. بىزگە بىر يول-يورۇق كۆرسىتىپ ماڭىدىغان دائىرىلەردىن بىرسى چىقىپ، مۇنداق بىر يەردە كونتاكتنى بېكىتىپ، بىزگە رەھبەرلىك قىلىپ، بىزگە بىر قول بالدۇر چىقىپ، بىزگە قولىمىزدا ياردەم قىلىپ كېلىدۇ دېگەن بىر زاشچىتنىك ئادەم يوق. سوۋېتلار ئىتتىپاقىدا بۇ ئۆزىنىڭكى مەنپەئەتى. بۇ خىتاي بىلەن دوست، ماۋزېدۇڭ بىلەن ئىككىسى ياخشى. بۇ ھېچ قول سالمايدۇ، ئۇ ئۆزىنىڭ ئىشلىرى. ئىچكى ئىشلار دەپ ئۇ ئاتايدۇ. خىتاي ھاياتىنى بىر جاڭ كەيشىنى يوقىتىپ قويغان خىتاي نەچچە مىڭ قورال بىلەن كېلىپ، بىزنى نېمە قىلىۋېتەتتى؟ بىزنى ۋەيران قىلىۋېتىدۇ. ئۇنىڭ ئارمىيەسىگە تەڭ بىزنىڭ ئارمىيەمىز تەڭ كېلەلمەيدۇ. مىللىي ئىنقىلابتىكى ئارمىيە. يەنە قىرىلىپ كېتىپ، يەنە نەچچە مىڭ ئادەم بىكارمۇ-بىكار قىرىلىپ ئۆلىمىز. ئامال يوق، بىز داۋات قىلىپ بەردۇق. ئاندىن مانا ھازىر سوقۇشتا قىلدۇق دەيمىز. چىقىۋەتتۇق سىرت دۆلەتلەرگە بېشىمىزنى قىيىپ، ۋەيران بولۇپ. بىز ئۇيغۇر خەلقىنىڭ بېشىدىن ئۆتكەن ئىش، بۇ يالغۇز بۇ يەر، بۇ تارىخ ئەمەس. ئۆتمۈشتە مانا بۇ يەر تارىخلار بولۇپ تۇرۇپ، قەيەرگە كەتكەن، سىرتقا چىقىپ كەتكەن، ئىنقىلاب قىلىپ قويۇپ، تۇرۇشقا مۇمكىنچىلىك يوق، ئالا شەرەڭ دەپ سىرتقا چىقىپ كېتىپ، ئاشۇ بالىلىق بولۇپ ئۆتكەن بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇنداق كەتكەن ئادەملەر، ئانا ئاشۇنداق بېشىدىن ئۆتكەن كۈنلەر بىلەن شۇ ۋەيرانچىلىق پۈتۈن دۇنياغا يېيىلىپ كەتكەن ئىكەن-دە. ئەمدى ئويلايمىز. مانا بىز چىقتۇق. بىزنىڭ ۋەتەن بالىلارنى تىنتىپ ئەتتۇق مانا. نەۋرىلەر مانا 18، چەۋرىمىز 20گە يېتىپ باردى. بۇلار مۇشۇ يەردە چوڭ بولىدۇ، ئۆسىدۇ، ئۇلار بالا تاپىدۇ. شۇنداق بۇ كىمسى بەكرىيىپ ئادەم، قانچىلىك ئادەم قالدى بۇ يەردە؟ مۇشۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلار مۇشۇ يەردە كەتكەن ئىكەنمىز. ياق، ئىلخان تېرە كەتكەندىن كېيىن ئىلخان تېرىدەك بىر ئادەم بۇنداق سۆز قىلغان دىنىي ئادەملەردىن ئىچىدە يوق چىقتى. ئەمدى ئىككىنچى قېتىم چىقتى. دىنىي جەھەتتىن خوتەندىن چىقتى، ئابلىمىت مەخسۇم چىقتى. ئۇنىڭغىمۇ زاشچىت قىلىپ، ياردەم قىلىدىغان ئادەمنىڭ يوقلۇقىدىن ئۇمۇ قولغا ئېلىنىپ قالدى. نۇرغۇن چىقتى تەشكىلاتتىن. بىر يەردىن بىزگە زاشچىت قىلىدىغان، بىزگە ياردەم قىلىدىغان ئادەم بولمىغاندىن كېيىن، ئۇنى قۇرۇق بولۇپ چىققاندا، ئۇنى ھېچقانداق بىر ئىش، بىر نەرسە ھەل بولمايدۇ. بىزنىڭكى قانداق ئەمدى، بىزنىڭ ھازىر ئەمدى مانا مىللىي ئىنقىلابىمىز مانا شۇنداق تەرتىپلىك، شۇنداق يول بىلەن چۈشكەن. ئاقىۋىتى مۇنداق بولۇپ كەتكەنلىكىنى بىز ئۇخلاپ چۈشىمىز يوق بۇ ئىش پەقەتلا. قانداق بولۇپ كەتتى بۇ؟ نېمە بولۇپ كەتتى بۇ؟ بۇ رەھبەرلەر نېمە بولۇپ كەتتى؟ 10 ئادەم مانا ئۆلدى. ئۆلدى، نېمە ئۆلدى؟ ئۇلار دېپۇتات بولۇپ ماڭغان. قۇرۇلتايغا ماڭغان. نېمە ئۈچۈن ماڭغان ئۇلار قۇرۇلتايغا؟ شىنجاڭ خەلقىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭكى تەلىپى، ئۇلارنىڭ ئارزۇسى، مىللىي، ئاشۇ يەر مۇستەقىللىق تەلەپ قىلغان. بۇلار بارىدۇ، مۇستەقىللىقنى ئېيتىدۇ. مۇستەقىللىقنى ئېيتىدۇ. بىز مۇستەقىل بولىمىز، خەلققە مۇستەقىللىق كېرەك. ھە؟ ئۇ يەرگە بارغاندىن كېيىن بۇ بىرىنچى ئېچىلىۋاتقان قۇرۇلتاي، بۇنىڭغا پۈتۈن دۇنيانىڭ ئادەملىرى ھەممىسى كېلىدۇ. خىتاينىڭكى. ئۇلار بىزنى ئاڭلايدۇ. شىنجاڭ خەلقى بۇلار مۇستەقىل تەڭلەپ تۇرۇۋاتىدۇ. بۇلار پىكىر بېرىدۇ. دېپۇتات بولغاندىن كېيىن، بارغاندىن كېيىن. بۇ دۇنياغا ئاڭلىنىپ كەتتى، شۇنچە خىتاي. بۇ يوقىتىش كېرەك، بۇنداق ئادەمنى نېمە قىلىش كېرەك؟ ئانا باستى، يوقاتتى. دېپۇتاتلار مۇشۇ بولدى، قۇرۇلتاينى ئېچىۋەتتى، بولدى، پۈتتى، بىز ھېچنېمە قىلالمىدۇق، بىراق ئادەم بىز. بولمىسا بىزنىڭكى ۋەكىللىرىمىز بارىپ، ئەڭ بولمىغاندا چىقىپ ئولتۇرۇپ بىر مۇستەقىللىق تەلەپ قىلىدۇ. نەچچە مىڭ ئادەم ئۆلدى، 3 مىڭ ئىنقىلاب كەلگۈچە نەچچە مىڭ ئادەم ئۆلۈپ بولدى، قان تۆكتۇق. بۇنىڭ ئالدىدا تارىختا نەچچە مىڭ ئىشلار بولدى. بىزگە مۇستەقىللىق بار يوق. بىز مۇستەقىللىق تەلەپ قىلغاندىن كېيىن، دېمەك، پۈتۈن دۇنيا ئاڭلايدۇ. مانا ھازىر ماۋۇ بىزنىڭكى رابىيە قادىر مانا چىقتى. مۇستەقىل تەلەپ قىلىپ دۇنياغا چىقتى. مانا بۇ ئايال، ئەر كىشى ئەمەس، ئايال. ئەڭ شۇ ئادەم بالىلىرىنى تاشلاپ، دۇنياسىنى تاشلاپ، سىرت دۆلەتكە چىقىپ تۇرۇپ، خىتاينىڭ پۈتۈنلەي ئۇيغۇرلارغا قىلىۋاتقان، پۈتۈنلەي قىلىۋاتقان سىياسىتىنى تۈۋى-يىلتىزىدىن تارتىپ دۇنياغا ئېلان قىلىپ ۋاقىت چىقتى. بولمىسا بۇرۇن بىز چىققان ۋاقتىدا، 64-، 61-يىللىرى بۇ ياۋروپاغا بېرىپ، مەن ئۇيغۇر دېسىڭىز، قانداق مەن مىللەت دەپ بىلمەيدۇ. ئۇيغۇر دېسىڭىز، قەيەرنىڭ ئادىمى دەيدۇ. شىنجاڭنى بىلمەيدۇ. قىرغىزنى بىلىدۇ. ئۆزبەكلەرنى بىلىدۇ. ئۇلارنىڭ يېرى بار. بىزنىڭ يېرىمىز يوق، بىزنى بىلمەيدۇ ئۇيغۇر دېگەننى. بىزنى خىتايلى دەيدۇ. مانا، دېمەك، مانا بۇ يەردە بۇ يەر مەسىلىسى يامان چوڭ ئىكەن. ئەمدى مېنىڭكى مانا ھاياتىمدا كۆرگەن كۈنۈم مۇشۇ، ئۇكام. ئەمدى مۇندىن كېيىن خۇدايىم ئىش قىلىپ، ئاخشام خەمىت ئاكام دەۋاتاتتى. خىتاينىڭ ئىچىدىمۇ ھازىر مانا دۆلەتتە شۇنداق ۋەتەنپەرۋەر، خەلقچىلىك، ئىدىيەسى بار كادىرلاردىن بىرەر يېرىمى چىقىپ، بىر يەرگە مەنسەپكە، شۇلارنىڭكى شۇ، مەسىلەن، خىتاي ئۆزى ئىچىدىن بۇزۇلۇپ، بۇ يەر بىر بولۇپ، ئەمدى ئايرىپ بوپتۇ، ئالا دېسە، مۇشۇ ياۋروپادەك، روسىيەدەك، مانا تۆت-بەش دۆلەت مانا ھازىر مۇستەقىل بولدى، ئازىيەدە. شۇنىڭغا ئوخشاش بىر ئادەم چىقىپ قىلسا بولىدۇ. ئىككىنچىدىن، بىر دۆلەتتىن، بىر چوڭ بىر دۆلەتتىن بىزگە بىر مۇنچە مىليون ئادەمكەن، مۇنچە ۋاقىت ياشاپ كەلگەنكەن، يېرى مۇشۇنداق ئىكەن، ماڭا ئۆزۈڭ بەرمەيسەنمۇ، مۇنۇ ئىشنى قىلمايسەنمۇ دەپ شۇ كىشىلەرنىڭ ئەگەر يار يۆلىكى بولۇپ قالسا، بىز يىقىلىدىغان. ئىشىنىپ شۇنىڭغا ماڭغان بولساق، خىتايغا، خىتاي مىليارد بولسۇن، بىزنىڭ شىنجاڭ خەلقى مۇنداق تېتىيدۇ. ھەربىي تېخنىكىدا 1-2-3 ئايلا تەلىم بېرىپ ئالىدۇ سولداتلىقنى. ئۇرۇشتا سولداتلار، ئۇرۇشتا بۇنداق ۋىجدانلىق، ئۆلۈمدىن قورقمايدىغان، بۇنداق ۋەتەنپەرۋەر ئادەملەر نۇرغۇن. بىزدە ئۇيغۇرلاردا باتۇر يۈرەك. ئىلخان تۆرىنىڭ ئىككى گېپى بىلەن، ئاشۇ چىقىپ، بىر دۇئا قىلىپ، ئالدىڭدا ئوق تەگسۇن، كەينىڭدە ئوق تەگمىسۇن، شېھىت ئۆلىسەن دەپ دۇئا قىلىپ، خۇددى پەيغەمبەرلەرنىڭ ھەدىسلىرىدىن تۆت-بەش گەپنى قىلىپ قويۇۋىدى. خىتاي شۇنداق نەچچە مىڭ خىتاي مۇنتىزىملاشقان پوتەي-موتەيلىرىنى ۋەيران قىلدى. بىرەۋلەر كىرىپ بولدى. ئۆلدى بۇ ئادەم. لېكىن كەينىگە شاك بىر چېكىنگىنى يوق. كوماندىرلىرىمىز خىتاي ئورۇسنىڭ ئادەملىرى، ھەي، نازاي، نازاي دەپ ۋارقىرىسا بولماس كەتتى. مانا بىز بۇندا شىخۇ دېگەن ۋەقە. بىز جىڭغا ھۇجۇم قىلدۇق. شىخۇغا باشقا پولك ھۇجۇم قىلدى. شىخۇدا پېرېۋوت دەپ قويۇپ، نازاي قايتۇرالمىغان. نۇرغۇن قىلىپ كەتكەن شىخۇدا. شىخۇنى ۋەيران قىلىپ بېسىپ ئالدى. دېمەك، ئۇيغۇر مىللىتىدىن ئارمىيە ئېلىپ، ئەگەر بۇلارنى ھەربىي تېخنىكىدا، ھەربىي بەزى كادىرلار يېتىشسە، جەڭ مەيدانىدا بۇلار چوڭ زور زۇلۇم قىلىدۇ. ئەمدى ھازىر پۈتۈن دۇنيادا ھازىر بىر قورال بىلەن ئەمەس، ھازىر تېخنىكا كۈچىيىپ كەتتى. يەنى بۇرۇنقىدەك باستۇرسا نېمە بولىدۇ؟ بىراق بىزگە كىم زاششات قىلدى؟ بىزگە كىم ياردەم قىلدى؟ يۆلەيدىغان كىم بار بىزنى؟ بۇ خىتاي بۇ ھازىر بۇ چوڭ بىر دۆلەت، بۇنىڭ نەچچە مىليارد ئادىمى بار. بۇنىڭ تەڭ بولغىنى مۇمكىن ئەمەس. ئەمدى ئۆز ئىچىدىن بىر قوزغىلىڭ بولۇپ، مۇنداق بولۇپ قالسا، يېلسىندەك، گورباچېۋتەك بىر چىقىپ بىر بولۇپ، يېلسىندەك. ئانا پارتىيە بىلتەن دەپ تاشلاپ چىقىپ كەتسە، شۇنداق بىرى چىقىپ قالسا، ئەجەب ئەمەس، بىزنىڭ شىنجاڭ مۇستەقىللىققا چىقىپ قېلىشى مۇمكىن. تەلىپىمىز شۇ. ئەمدى بىزنىڭ شۇ بۇ يەردە نېمە قىلغان ئىشىمىز كېرەك، باشقا بىزنىڭ ھازىر قىلىدىغان ئاساسلىق ئىشىمىز، بىز مۇشۇ يەردە قانچىلىك ئادەم ياشاۋاتىمىز، چېچىلىپ كەتكەن ئادەملەر. بىز بىرلىشىشىمىز كېرەك ئاستا-ئاستا بىر-بىرى بىلەن. قەيەردە بولسۇن-دا، ئىتتىپاق، بىزنىڭ بىر ئىتتىپاقىمىز بار. مانا يېقىندا ياخشىلارنى قىلدى، مانا بىزنىڭكى رەئىسىمىز. مانا ھازىر بېرىپ، مانا جالالئاباد، ئوش، قەشقەر قىشلاغى، ئۈزگەن، بېرىپ ياتقان نەچچە مىڭلىگەن ئۇيغۇرلارنى تېپىپ، ھازىر شۇلارنى، شۇلار بىلەن ھازىر بىزنىڭكى، مانا بۇ گېزىتىمىزنىڭكى مۇشتەرىلىرى ھازىر كۆپىيىۋاتىدۇ، مەسىلەن، ئاياغنى نەچچە مىڭ ئۇيغۇر ھازىر بىزگە قېتىلىۋاتىدۇ. مۇشۇ يەردە بۇ سىزنى ئەزىيەت چۈشۈپ كەتكەن. ئەمما بۇرۇن ۋەيران بولۇپ بىز ئوخشاش چىققان. شۇ ئاتا-ئانىلىرى چىقىپ مۇشۇ يەردە قېلىپ قالغان. ئىككىنچىدىن، بۇ يەردە قىلدىم قىلىپ، ھەممىسى قورقۇپ، ھەممىسى نېمىسىنى، پاسپورتىغا ئۆزبەك دەپ يازدۇرۇپ ئالغانلار نۇرغۇن ئىكەن. لېكىن دادىمىز ئاخۇنلاردىن بىزنىڭكى. بىز بۇ يەردە، روسىيەدە دادام بىز ئۇيغۇرلارنى قىرغىنغا سالغان چاغدا قورقۇپ، بىز ئۆزبەك دەپ قەغەزگە بولغان دېگەن گەپلەر بولدى. مانا بۇ يەردە مانا بۇ ئىش بولۇۋاتىدۇ. ھازىر سىرت دۆلەتلەردە بولۇۋاتىدۇ. ھازىر بىزنىڭ دۇنيادا ئۇيغۇرلار نۇرغۇن. ئەمدى بىز ئۇيغۇرلار بىلەن ئىتتىپاقىمىزنى بىرلەشتۈرۈشىمىز كېرەك. ئىككىنچىدىن، بىز ھازىرقى بالىلىرىمىز مۇشۇ بالا قالدى، مۇشۇ نەۋرەم قالدى، مۇشۇ چەۋرەم قالدى دەۋاتىمىز. ئۇلار ۋەيران بولۇپ كەتتى دەۋاتىمىز. لېكىن بالىلار يولنى تېپىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك بۇ يەردە؟ مۇمكىن قەدەر شۇ بالىلارنى ئوقۇتۇش، شۇ بالىلارنى بىر چوڭ، ئەڭ بولمىغان چاغدا بىر تۆت-بەش ئادەمنى بىر چوڭ ئوقۇشلارغا كىرگۈزۈپ ئالساق، شۇ بالىلار بىر تېخنىكا ئىگىلىسە، شۇلارنىڭ ئىچىدىن نېمە ئالىملار چىقىدۇ، نېمە تېخنىكا ئادەملەر چىقىدۇ. كېيىن ئاشۇلارنى بىز بۇ يەرنى سوقۇش بىلەن، ئوق بىلەن ياكى مىلتىق كۈچ بىلەن ئېلىش ئەمەس. ھازىر دۇنيادا دېموكراتىك دۆلەتلەر ناھايىتى كۆپىيىپ كەتتى. دېمەك، بۇ يەردە گەپ بىلەن، سۆز بىلەن، سىياسەت بىلەن، مەسىلەن، ھەقىقەتنى ئىزدەپ، مۇشۇنىڭ بىلەن ئازادلىققا چىقىش مۇمكىن. ھە. مانا پۈتۈن نەرسە ئىلىم. دېمەك، بىز ئەمدى نېمە قىلىمىز ئەمدى؟ بىز ئەمدى بالىلىرىمىزنى تېخنىكا ئۆگىتىپ، بالىلىرىمىزنى بىلىملىك قىلىپ، مۇنداق قىلساق، شۇ بالىلارنى تەربىيەلەپ، ئەڭ بىر يەتتە، سەككىز، 10 بىر چوڭ بىر چىقسا، بىر بىلىم ئىگىلەپ. ئەمدى بۇنى ۋاي مۇنداق بولدى دەپ بىزمۇ تاشلىۋېتىش بولمايدۇ ئەمدى. ئەمدى بالىلارنى ئوقۇتۇش كېرەك. ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر مىللىتى تىلىنى يوقاتماسلىقىمىز كېرەك. ئۆرپ-ئادىتىمىزنى يوقاتماسلىقىمىز كېرەك. بىز مۇنداق ياشىغان ۋاقتىمىزدا قانداقتا بولسۇن، شىنجاڭ بىر كۈنى بولسا بىر كۈنى بىز مۇستەقىل ئۇيغۇر خەلقى، مۇستەقىل دۆلەت ياشايمىز. پۈتۈن دۇنيا خەلقى بىزگە ئىنتېرېس قىلىپ قارايدۇ. كۆرۈۋاتىدۇ، نېمە دېگەن خەلق بۇ، قاچاندىن قالغان خەلق؟ بۇ بارغانسېرى بىر 10-15 يىلنىڭ ئالدىدا مۇنداق گەپ يوق ئۇيغۇرلاردا. تونۇمايتتى خەلق. مانا ھازىر، مانا بۇ ياقتا رەبىيە قادىر، مانا ھازىر ئۇيغۇرلار قۇرۇلتاي ئېچىپ، دۇنياغا كۆرسىتىۋاتىدۇ، تونۇتۇۋاتىدۇ بىزنى. دۇنيا سۆزلەۋاتىدۇ، پۈتۈن خەلق ئەمدى بىلىۋاتىدۇ. ئۇيغۇر قانچە مىليون ئادەم، ئۇ قانداق يەر ئۇ، قانداق بايلىق بار، نېمە بار، شىنجاڭ قانداق يەر، قاچاندىن بولغان. بۇ چىقىدۇ، بۇ چىقىپ، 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 بۇ يەرگە بارغاندىن كېيىن ئەڭ ئاخىرى چىقىپ مۇشۇ دەۋا ئاخىرى ئۈزۈلۈپ چىقىدۇ. سىرت دۆلەتلەرنىڭكى بۇ بېسىم كۈچى بىلەن. ھەي، بۇ مۇنچىلىك ئادەمكەنغۇ. بىر ئايرىم ئادەمگە چىقىپ قالسا، بىر ئۆلۈم ئادەم بىرسى. خىتاينىڭ ئامالى، خىتاي بۇنىڭ مۇمكىنچىلىك بىزگە مۇستەقىللىقنى بېرىش ھەققى بار. بۇندىن بىر ئۈمىد ئۈزمەيمىز. بىزنىڭ تەلىپىمىز ھېچقىلى بالا-چاقىلىرىمىز ئەنە شۇ يەرگە يېتىدۇ. ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.